نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واكتب لنا في هذه الدنيا حسنة وفي الآخرة إنا هدنا إليك. عن عبد الله بن بسر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: طوبى لمن وجد في صحيفته يوم القيامة استغفارا كثيرا. رواه الإمام الهمام بن ماجة القزويني في سننه. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. معزز دوستو، تساں تے اساں کلمہ حضور سئیں دا پڑھا ہے تے آکھا اساں اللہ سئیں دا منݨا ہے، تے اے ڳالھ طے ہے کہ اساں پوری زندگی اللہ دے احکامات، حضور علیہ السلام دے طریقے نال گزارݨے۔ او کیڑھی شے ہئی جیڑھے اساݙے وݙیریاں دے وچ ہئی، بزرگاں وچ ہئی، او اساݙے وچ کوئی نہیں؟ اوں ویلے دے مرد تاں مرد تے عورتاں دے وچ وی او جذبہ ہئی جو او کوئی ڳالھ آہدے ہن تے فوراً منیج ویندی ہئی۔ اڄ اساں 1400 سال دے بعد کلمہ اوہو پڑھی کھڑوتے ہیں، قرآن پاک اسے تے ایمان گھنائے کھڑوتے ہیں، شریعت ہی اوہا ہی ساݙے کول ہے، نمازاں ہی اوہے ہی ساݙے کول ہن، لیکن اساں اپݨے دل دے وچ کیڑھی شے ہے جیڑھی وجہ کول اساں نال اللہ دی او مدد کونی؟ بس ایندے تے اگر اساں غور کر گھدا نا، ساݙی زندگی بݨ ونڄݨی ہے۔ میں ہک جملہ تہاݙے سامݨے آہداں۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے وچ ہک خاوند نے اپݨی بیوی کوں آکھا بھئی توں تاں میݙے واسطے میݙی ماں ہے، جیویں ماں میݙے واسطے جائز کوئی نہیں، توں وی میݙے واسطے جائز کوئی نہیں۔ اے عورت او ہے جیندا ناں خولہ ہے، ایندے خاوند دا ناں اوس ہے، ݙوہیں صحابی ہن۔ کہیں ڳالھ تے اݨ بݨ تھی ڳئی، ایں ذال کوں غصہ کر کے آکھ ݙتا۔ تے اے او ذال ہے جیندا پیو میدان احد اچ شہید تھی ڳیا ہے۔ ایندے بھرا میدان خندق اچ شہید تھی ڳئے ہن۔ ایندے پتر کوئی نہیں ہن۔ چھوٹے چھوٹے ٻال ہن، چھوٹے چھوٹے پتر، کوئی نکے ہوون، وݙے کوئی نہیں ہن۔ تے 12 ٻال ہن دھیاں سمیت۔ تے ایں ٹائم بھرا دا گھر وی کوئی نہیں جیندے گھر راہوے، پیو دا گھر وی کوئی نہیں، ماں وی فوت تھی ڳئی۔ تے خاوند جیلے اے لفظ آکھا تے اے پریشان تھی ڳئی کہ اے تاں اوں زمانے دی طلاق ہوندی ہئی، تے میݙا کے بݨسی؟ ایں ٹائم میکوں ایں ٻڈھیپے جھلیسی کون؟ پیو ہووے ہا تاں اوندے بوہے تے ونڄ ٻہواں ہا، ماں ہووے ہا تاں اوندے سر تے ونڄ ٻہواں ہا، بھرا ہووے نا، او یکے شہید تھی ڳئن، میں ویساں کیندے؟ بھڑویاں دے بوہیاں تے کݙݨ تک بندہ ٻیٹھا رہسی؟ او شودی روندی اللہ دے رسول دی خدمت اچ آئی۔ آ کے تے ایہا ڳالھ ݙسوس کہ یا رسول اللہ، میݙے مصالح میکوں اے اے لفظ آکھیا ہے، میݙا سوہݨا نبی، میݙے واسطے کے حکم ہے؟ اللہ دے رسول وی اوہو دستور دے مطابق جواب طلاق والا ݙتا جیڑھا اوں زمانے دا ہئی پیا۔ حضرت خولہ عرض کرݨ لڳیاں، یا رسول اللہ، اے فتویٰ تاں میکوں لوگاں ہی ݙتا ہے، لیکن اے فتویٰ کوئی اسلام والا نہیں ہے، پیو ݙاݙے کول ساݙی ترتیب ایویں آندی پئی ہے۔ تساں اسلامی فتویٰ میکوں ݙسو، تہاݙی شریعت میݙے بارے کیا آہدی ہے؟ حضور فرمایا، خولہ، مسئلہ ایہو ہی وی، شریعت اچ حالے ایندے واسطے حکم کوئی نہیں لتھا۔ جب تک نہ لتھا ہووے، اساں ہی اوہو صحیح مسئلہ پچھلا ہووے تاں اوہو ٹریندے ہیں اڳوں۔ حضرت خولہ آکھا، اچھا، اللہ سائیں نہیں لہایا؟ بس ٹھیک ہے، وت میں اپݨے اللہ نال ڳالھ کریندی ہاں۔ ایں ذال مصلیٰ سٹ تے رب توں منگے۔ اللہ دی قسم، بندہ حیران تھی ویندے۔ سورت نمبر 58 دا پہلا پورا رکوع، 28ویں سپارے دا پہلا صفحہ صرف ایں ہک عورت دے منگݨ تے نازل تھیا ہویا۔ پورا پہلا رکوع۔ اور اے قرآن کریم دی واحد سورت ہے، سورۃ المجادلہ۔ جیندے 22 آیتاں ہن تے 40 دفعہ یا ہک گھٹ 40 دفعہ لفظ اللہ وچ استعمال تھیا۔ ہر آیت چ لفظ اللہ، ہر آیت چ لفظ اللہ۔ پورے قرآن دی 114 سورتیں چوں کوئی سورت ایسی کونی جیندی ہر آیت چ لفظ اللہ ہووے۔ اے سورۃ المجادلہ او سورت ہی وے، آیتاں تاں 22 ہن تے کہیں آیت چ چار دفعہ، کہیں ترے دفعہ، کہیں چ ݙو دفعہ، نہیں تاں ہک دفعہ تاں ہر آیت چ لفظ اللہ، اللہ، اللہ کھڑوتا۔ اے ہک ذال دے منگݨ تے لتھا پیا وے مسئلہ۔ او عورت اللہ دے رسول نال ڳالھ کیتی، اٹھی کے ڳئی، دعا منگ کے جو ولی، او اے قرآن کریم میں تہاݙے سامݨے کھول کے ایہا سورت رکھ ݙینداں۔ ایں عورت جو آئی تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے اتے آیت لہہ ڳئی ہے۔ اے سورت نمبر 58، سورت مجادلہ ہے، 28 سپارے دا پہلا صفحہ ہے۔ لفظ سݨے ذرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ قد ماضی دے اتے آندا ہے۔ عربی دے وچ اساں مولویاں دی زبان وچ ماضی اوکوں آہدن جیڑھی ڳالھ تھی ڳئی ہووے۔ تے اوکوں لفظ قد نال آکھو تاں جیکوں آہدن ݙڈھپ والی ڳالھ ہے۔ تقویت کے لیے ماضی پر آتا ہے۔ ٹھیک ہے؟ تاں اللہ سئیں آکھیا، قد سمع اللہ، شروع تھݙاؤں اتھاؤں کیتا ہے کہ میݙے پیارے پیغمبر، او میں سݨ گھدا ہے۔ کیش ہے؟ قول التی، او زنانی والی ڳالھ۔ کیڑھی زنانی؟ تجادلک، جیڑھی شودی ڳالھیاں نال تہاݙے نال لڑݨ آئی کھڑوتی ہے۔ بظاہر لڑݨ دا معنی ہے۔ بھئی اپݨی ڳالھ گھن کے تے اپݨا رولا چا کے تے تہاݙو آئی کھڑی ہئی۔ کس واسطے آئی کھڑی ہئی؟ فی زوجہا، اپݨے خاوند دے بارے۔ مصالحے دا مسئلہ گھن کے آئی ہئی۔ تے تساں جیڑھا جواب ݙتا تاں ݙتا، تے او عورت تہاݙے کول ہٹی، وتشتکی الی اللہ، تے شکایت میکوں آ کیتیس۔ بھئی اللہ سائیاں، ماء میݙی کوئی نہیں، پیو میݙا کوئی نہیں، بھرا میݙے شہید تھی ڳئے۔ ایں عمر اچ ٻیا کیندے بوہے تے ٻاہساں؟ 12 ٻالاں دی ماء، مصالحہ تے طلاق ݙتی کھڑا ہے۔ میݙا مستقبل کے ہوسی؟ میݙا کے بݨسی؟ وتشتکی الی اللہ، شکایت میکوں کیتیس۔ واللہ یسمع تحاورکما، میݙا سوہݨا نبی، تیݙا جواب ہی تے اوندا سوال ہی میں اللہ سݨ گھدے۔ ان اللہ سمیع علیم، کیونکہ اللہ ہر ویلے ہر ڳالھ کوں سݨݨ والا تے ہر ڳالھ کوں علم رکھݨ والا ہے۔ اے پہلی آیت۔ ہݨ تساں ݙسو، حالے حکم نہیں لتھا تے پہلی آیت اچ تھݙاؤں ایہا ڳالھ ہووے تے اڳوں تاں بندہ توجہ نال سݨسی بھئی کیڑھا حکم ہے۔ ہݨ ایں عورت دی پہنچ عرش معلیٰ تک کھڑی وے، فرش کول عرش تے ایندی دعا اپڑ ڳئی ہے۔ الذین یظاہرون منکم من نسائہم ما ہن امہاتہم۔ میݙا پاک نبی، اے حکم انہاں کوں پڑھ کے سݨا ݙے۔ اے لوگاں جیڑھا کم ہݨ تک کیتا ہے، سو کیتا ہے، لیکن ہݨ کہیں اپݨی زنانی کوں ایویں آکھا جو توں میݙے واسطے ایویں ہیں جیویں میݙی ماء، ما ہن امہاتہم، ماء شاء کوئی نہیں بݨسی۔ ہݨ طلاق نہیں تھیوݨی جو مطلب ماء بݨ ڳئی ہے تو طلاق تھی ڳئی ہے۔ جی نہیں، ما ہن امہاتہم ان امہاتہم الا اللائی ولدنہم، انہاں دی ماواں تاں اوہ ہن جنہاں دے ڈھڈ چوں ڄم کے آئن۔ اے آکھݨ نال ماء نہیں بݨنی، متاں آکھن اساں جان چھڑا ݙیسوں۔ لیکن وانہم لیقولون منکرا من القول وزورا، کوڑی تے گناہ والی ڳالھ ہے اگر ہݨ کوئی آکھسی تاں۔ اے آکھݨا کوئی نہیں، اے غلط ہوسی، گناہ ہوسی، جرم ہوسی، کوڑ ہوسی، اے لفظ نہ آکھائے، ٻہوں وݙا جرم ہی وے، لیکن طلاق نہیں تھیندی۔ تے اللہ سائیں جیڑھے آکھ ٻیٹھن بھول کے، او تاں صحابی ہے شودا، اوندا کے بݨسی؟ فرمایا، وان اللہ لعفو غفور، پچھلے ڳالھیاں کوں اللہ بخش ݙیوݨا ہے۔ یعنی صحابہ تے اعتراض ہی نہیں آیا۔ لعفو غفور، عفو دا معنی ہوندے معاف کرݨ والا، لام تاکید دی ہے، انہاں کوں تو معاف میں ہی کرݨا ہے۔ لعفو غفور، غفور غفر کول ہے۔ غفر عربی پتہ کیکوں آہدن؟ اے شے دے اتے کور چڑھاؤ چا نا، ایکوں مغفر آہدن۔ اے سر تے ٹوپی پیندن فوجی جنگ اچ، اوکوں آہدن فائٹنگ کیپ، جیکوں اساں ہیلمٹ آہدے ہیں، فائٹنگ ہیلمٹ ہی آہدن۔ ایندے نال کہ گولی پار نہیں تھیندی۔ تاں ایکوں مغفر آہدن عربی اچ، بھئی اے جیہاں اتے پردہ چڑھا پیا ہے کہ بندے دی اصل شے محفوظ ہے۔ غفور اللہ دی معاف دی اوں صفت کوں آہدن۔ فرمایا، میں او رحمت دی چادر انہاں تے پا ݙیساں کہ انہاں تے آئندہ غلطی دا اثر نہ تھیسی۔ اچھا، ٹھیک ہے، ہݨ طلاق تاں نہیں تھیندی، لیکن کوئی اڄ توں بعد، بعد اچ کوئی امت دا بسیتا اے جیہاں مکالا مل کھڑووے تے ایویں اپݨی ذال کوں ایویں آکھ کھڑووے تے ایندے واسطے کیا مسئلہ ہے؟ اللہ سئیں اڳوں، والذین یظاہرون من نسائہم، اے جیہاں کم کیتا، ثم یعودون، تے ول اوندے بعد آکھا ہے کم تاں خراب ہے، ہݨ میں رجوع چا کراں۔ فرمایا، ہݨ سݨو جواب۔ لما قالوا، جیسے آکھیا وے اوندا کفارہ، فتحریر رقبۃ من قبل ان یتماسا، ہک غلام ملوں گھن کے ڳنڈھوں پیسے ݙے کے اللہ دے ناں تے آزاد کرݨا پوسنے۔ اڄ دے دور دے وچ غلام کونی، غلام کوئی نہیں، تے اے غلام گھن کے آزاد نہیں تھیندا۔ ٹھیک ہے، لیکن غلام دا متبادل ساݙے فقہا لکھے کہ اگر اللہ سئیں اڳلے ݙو حکم نہ ݙتے ہوون نا، ول اوندا متبادل تھی ویا۔ متبادل کتنا ہے؟ ہک بندہ اگر مریج ونڄے تے اوندے 100 اٹھ خون بہا ہوندن، ارش ہوندی ہے اوندی۔ تے غلام قتل تھیوے تاں ادھی ارش ہوندی ہے، 50۔ تاں اڄ کہیں اپݨی زنانی کوں اگر ایویں آکھا تے اڳلے ݙو حکم نہ ہوندے تاں اللہ دے رستے اچ 50 اٹھ قربان کرݨے پوون ہا۔ فتحریر رقبۃ من قبل ان یتماسا۔ سݨ گھنو، اے زنانیاں نال جھل کے الاوݨا پوندا ہے، نہیں تاں اٹھ لݙوا ݙیندیاں نو، یاد رکھے، ٹھیک ہے نا؟ ہاں۔ اچھا، ٹھیک۔ ذلکم توعظون بہ، اے اللہ سئیں تہاکوں نصیحت کریندا پیا وے۔ واللہ بما تعملون خبیر، جو جو کجھ کیتا تے اللہ کوں ݙاڈھا پتہ ہے۔ فمن لم یجد، اگر غلام آزاد کرݨ دی طاقت کوئی نہیں، ہݨ فصیام شہرین متتابعین من قبل ان یتماسا، حال زنانی دو ونڄݨ توں پہلے 2 مہینے پے در پے، جیکوں سرائیکی چ آہدن اتو توک روزے رکھݨے پوسن، ہک ٻئے دے پچھوں چھوڑݨا نہیں پوسی۔ اے پے در پے دی سرائیکی اتو توک بݨدی ہے۔ اے میں تھوڑی جلدی کیتی ہے جو تہاکوں ݙساں، میں انشاءاللہ ہک کوئی یاد نہ ہوویا۔ میں وݙے وݙے سرائیکیاں کول پچھ کے تے اے پکائی وداں کجھ لفظ سرائیکی دے۔ لوک میکوں آہدن سرائیکی تقریر کر، آپ اللہ بھاویں ککھ نہیں آندی انہاں کوں سرائیکی دی۔ تہاکوں آندی ہے؟ میں ݙو چار پنج لفظ سرائیکی دے پچھو تاں میکوں نہ ݙسا سڳسو۔ اڄ اتھاں پروگرام ہے، کوئی ݙسے بھئی پروگرام کوں سرائیکی چ کیا آہدن؟ چلو مولوی سݨی ودن نا، میں عوام توں پچھداں بھئی پروگرام دی سرائیکی کرو، ریڈیو کوں سرائیکی چ کیا آہدن، موبائل کوں سرائیکی چ کیا آہدن، ٹی وی کوں سرائیکی چ کیا آہدن، وی سی آر کوں سرائیکی چ کیا آہدن، اینٹینے کوں کیا آہدن؟ یا ڄلو سعد اللہ کھیتران نے 60,000 الفاظ تے سرائیکی توں اردو لغت زکریا یونیورسٹی بہاولپور توں لکھی ہے، اوکوں پڑھ گھنو تہاکوں ہک ہک لفظ دا مطلب پتہ لڳسی۔ تے ایویں مفت دا خواہ مخواہ تے میرے سر تے ڈنڈا بھئی سرائیکی، سرائیکی۔ ہݨ میں آہدا پیا ہم لالے اسلم ہوݨے تے بھائی ارشد استاد جی سرائیکی۔ اے مولانا فرمائے جی سرائیکی۔ او اللہ بھاویں سرائیکیاں کوں سرائیکی نہیں وے آندی۔ ادھ ادھور آہدن۔ اچھا ݙسو پروگرام کوں کیا آہدن؟ میں پروگرام تے ڳیاں۔ اڄ ݙو پروگرام ہن، اڄ ہک پروگرام ہے، کیا آہدن؟ اکٹھ آہدن پروگرام کوں۔ میں اوں ڈکشنری چوں پڑھی وداں بھئی اڄ ساݙا اکٹھ ہے، اکٹھ کوں انگلش آہدن پروگرام۔ اساݙے اتے اردو ایݙی غالب تھی ڳئی، میں سئیں اچانک کیویں تھی ہے؟ سرائیکی بھل ڳئے، آبڑ غوطی تھی ہے۔ جی ہاں بزرگو، ایویں نہیں؟ بات کوئی آبڑ غوطی یاد ہے؟ میں اسپیشل تیݙے واسطے گھن آیاں۔ جی نہیں پترا، اچیچا تیݙے واسطے گھن آیاں۔ کوئی آہدے اچیچا؟ سارے آہدن صاحب سرائیکی تقریر کرو۔ ایویں سوکھی سرائیکی وی نہیں وے آندی، ایویں میں تہاکوں اندے توں کر کے ٹرخائی وداں، باقی سرائیکی شرائیکی نہ تہاکوں آندی ہے تے نہ ہی ساکوں آندی ہے۔ فصیام شہرین متتابعین من قبل ان یتماسا، 2 مہینے دے اتو توک روزے رکھݨے پوسن، ہک ٻئے دے پچھوں پے در پے، ول ونڄ کے تے زنانی کوں ہتھ لا سڳسی۔ اے ݙوجھا حل ہے جو اے وی نہیں کر سڳدا۔ فمن لم یستطع، ایندی استطاعت کونس۔ اے علماء ٻیٹھن، فمن لم یجد تے فمن لم یستطع دا بڑا فرق ہے، لیکن اے درسگاہ دا ہے، اسی وجہ کول میں عوامی لہجے چ کو نہ آکھ سڳدا۔ فمن لم یستطع فاطعام 60 مسکینا، اگر اے وی نہیں کر سڳا تاں 60 مسکیناں کوں ݙو ٹائم دے روزانہ کھاݨا کھویسی۔ روزانہ دا ٹکر ݙیوݨا پوسس، ہک ٹائم دے وچ، ہک ݙیہاڑ وچ ݙو دفعہ، 60 مسکیناں کوں۔ اگر ہکے مسکین کوں کھواوݨے تاں 60 ݙیہاڑاں کھواوݨا پوسے، ورنہ 60 مسکین ڳولو، ہک کوں اکٹھا نہیں سے ݙے سڳدے، یاد رکھے۔ اللہ ستین آکھے، ستین ہو لفظ خاص و یعمل علی الخاص لا بالعام۔ سارے اصول شاشی دے بزرگاں لکھے کہ خاص دا عمل خاص تے تھیندے، ان توں ہٹ کے نہیں کر سڳدے اصول فقہ۔ تاں ستین مسکینا، 60 مسکیناں کوں کھویسی۔ ذلک لتؤمنوا باللہ ورسولہ، جو اللہ، اللہ رسول تے تہاݙا ایمان ہے پورا تھیوݨے، تے ایویں کیتا تاں اے جواب ہے۔ کیوں؟ وتلک حدود اللہ، اے اللہ دے طرفوں تہاݙے حدود، تہاݙا ونڄݨ دا حدود اربع، تہاݙی سرحد اے مقرر کیتی ڳئی ہے، بھئی اے تہاݙی لائناں ہن۔ وتلک حدود اللہ وللکافرین عذاب مہین، وللکافرین عذاب الیم۔ تساں تاں میݙے مسلمان ہیوے، تہاݙے واسطے نرمی ہے، کراڑ ہووو تاں دردناک عذاب ہووے۔ اے اللہ سائیں دی ڳالھ ہے۔ اے او آیات ہن جیڑھے اسی ہک عورت دی تڑپ تے لتھن۔ اوں ہک ذال دے التجا و دعا و آہ و زاری تے لتھن۔ ٻڈ دے مسلمانوں، میری ڳالھ دا مطلب اے ہئی بھئی اوں ویلے دے زنانیاں دا ایمان اتنا ہئی، او اتھ پہنچے کھڑوتے ہن۔ اڄ اساں ڄݨے ݙو رکعت پڑھ کے رب توں نہیں منوا سڳدے۔ او کیڑھی مصیبت ساݙے اچ پئے ڳئی ہے؟ اوندی ہکا وجہ ہے، او جیڑھے لوگ ہن، او بندے خدا دی قسم اللہ نال مخلص ہن۔ جیڑھا ڳالھ، جیڑھے کم ہئی اندروں ڈھڈوں ہکا ڳالھ ہوندی ہئی، اساں اتوں دے ٻئے ہیں تے اندروں دے ٻئے۔ بس اساں ٻاہر دے کجھ تے اندر دے کجھ۔ اے ساݙے اچ خرابی آئی کھڑی ہے۔ انہاں کوں خالص دین ڈائریکٹ رسول اللہ دی ذات توں ملا ہے، خالص عمل کیتا ہے، اساں رول گول رلائی کھڑوتے ہیں۔ اڄ اساݙا ایمان اونویں تھی سڳدا ہے، نہ خدا بدلا ہے، نہ مصطفیٰ بدلا ہے، نہ اللہ دی کتاب بدلی ہے، نہ شریعت بدلی ہے، نہ دین بدلا ہے، نہ اللہ دی دین آلیاں نال مدد بدلی ہے۔ اساں بدلے کھڑوتے ہیں میرا بھرا۔ اساں ایں ہاں کوں، ایں دماغ کوں، ایں ڄبھ کوں، ہتھ تے پیر کوں اونویں استعمال کروں جیویں رب آہدا ہے، ایویں استعمال نہ کروں جیویں من آہدا ہے۔ اڄ من چائی تے کھڑے ہیں، رب چائی چھوڑی کھڑے۔ ایہا ڳالھ کہیں کوں سمجھاؤں، لوگ ذرے ٻکے پوندن۔ بھئی مولوی کراڑ کیتی کھڑن، ݙڈھپ کیتی کھڑن۔ جی نہیں، میرا بھرا۔ چھوٹی جیڑھی ڳالھ اچ اگر سنت دی مخالفت ہے، اے تاراں پئیاں نا، میں مثال ݙیندا۔ اے سنت نہیں، میں مثال ݙیندا۔ اگر اے کالی تار سنت ہے نا، تے کہیں چٹی لئی ہے، تاں او بے ایمان تھیا کھڑے والا۔ سنت والی ڳالھ توں نہیں ہٹݨا، شریعت دی ڳالھ توں نہیں ہٹݨا، اللہ دی خالص مدد ایویں لاسی۔ اور میرے دوستو، اے گھٹ اعزاز ہے، گھٹ عزت ہے، اے گھٹ مقام ہے جو ہک عورت دے آکھے تے ایں سورت دا نازل تھیوݨا، تے ایں سورت دا ناں ہے سورۃ المجادلہ۔ مفتی صاحب ٻیٹھن، رولے ݙسݨ والی سورت۔ کیا معنی ہے سورۃ المجادلہ دا؟ رولا ݙسس۔ کیڑھا رولا؟ او شودی اپݨے پیو دی شہادت دے بعد، اپݨے بھراواں دی شہادت دے بعد کلی ہکلی ہئی، اپݨا درد دل گھن کے حضور دو نال آئی ہے کہ یا رسول اللہ، میݙے مسئلے دا حل کڈھ ݙیو۔ اے سورت دا ناں ہے۔ تے اے او سورت 114 سورتاں چوں کلی وکھری، اے او سورت ہے جیڑھی سورت دی ہر آیت دے وچ لفظ اللہ، ہر آیت دے وچ لفظ اللہ۔ اے ݙیکھو نا، میں تہاݙے سامݨے چار آیتاں پڑھن، اور چار آیتاں لفظ اللہ میں ڳݨ کے تہاکوں ݙساں چا۔ اس قد سمع اللہ، ڳݨدے آوے، قد سمع اللہ، کتنے تھی ڳئے؟ ہک۔ وتشتکی الی اللہ، واللہ، ان اللہ، وان اللہ، ݙوجھا، واللہ، لتؤمنوا باللہ، تلک حدود اللہ۔ اے چار آیتاں اچ اٹھ دفعہ لفظ اللہ ہے۔ خود اندازہ لاؤ۔ اے میں کوئی ٹائم بھلا ٻیٹھا، میں کہیں زمانے ڳݨے ہن، یا 39 تے یا 40، اللہ کوڑ نہ کھواوے، تے میں ہن اتھائیں کھڑی وے۔ 39، 40 دا فرق ہے، آیتاں کل 22 ہن۔ میݙے چیتے تے کونی ہے جو میں اڄ اے ڳالھ کرنی ہے۔ قاری صاحب کوں دعوت ݙیندے پئن، میں اللہ سئیں کول منگدا ٻیٹھاں، یا اللہ دماغ وچ او ڳالھ پا جیندے نال انہاں دا ہی فائدہ تھیوے تے ساری آخرت بݨے۔ تے تے میرے دوستو، اے عورت دا ہک ایمانی جذبہ ہے۔ تے میں ہک ڳالھ تہاݙے سامݨے عرض کرݨ لڳاں، اے کیوں ہے؟ انہاں سچے دین تے عمل کیتا ہے، اپݨی خواہش نفس کوں نہیں ݙٹھا، اپݨے نفسانی معاملات کوں نہیں ݙٹھا۔ میں ہک ڳالھ تہاݙے سامݨے ٻئی عرض کریساں۔ جیڑھے ویلے بندہ نبی نال مخلص ہووے، خدا نال مخلص ہووے، بھئی جے شے آکھی ڳئی ہے اوہو منیساں، جیڑھا حکم ہے اوہو عمل کریساں، اپݨی مرضی کوئی نہیں کرنی۔ اللہ اوندی کتنی عزت کریندے۔ میں اسی سورت دا آخری آیت پڑھݨ لڳاں، توجہ رکھیں۔ فرمایا، او بندہ، ان الذین یحادون اللہ ورسولہ، جیڑھا اللہ، اللہ رسول نال لڑائی گھتی کھڑوتے، اولئک فی الاذلین، انہاں دا کوئی حال کوئی نہیں وے، اے کٻئے پاسے کھڑے۔ ہݨ اڳلا لفظ، کتب اللہ لاغلبن انا ورسلی۔ اللہ سئیں آہدن، اے ڳالھ میری طے شدہ ہے کہ میں، میرا رسول ہر کہیں تے غالب ہے۔ ان اللہ قوی عزیز، اللہ پاک طاقتور وی ہے اور غالب وی ہے۔ ہݨ اڳلا لفظ سݨو۔ میں آکھیا نا، حضور دے صحابہ دا او ایمان ہئی، او جذبہ ہئی، او مرتبہ ہئی، جو او مخلص ہن جو نبی نال ہی ٹھیک تے خدا نال ہی ٹھیک۔ تے انہاں دے ایمان دے اچھائی دی اللہ سئیں حضور سئیں دے اڳوں تعریف کیتی ہے۔ یار، مک نہ ڳئی ڳالھ۔ جیندے تے ایمان رکھی کھڑے ہیں، او صحابہ دے ایمان کوں اتنا چنڳا سمجھس جو نبی سئیں کوں آہدے پئن، بھیجا تیکوں میں ہے، لیکن ایں قوم دی صفات وی سݨ گھن۔ لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر۔ اے چیلنج دا لفظ ہوندے۔ عربی زبان، لا تجد قوما، اے ٻئے کوں جیڑھا ہے نا، ہک قسم دا الار کے ڳالھ کرݨ دے مترادف ہوندے۔ اے شئیں تیکوں کوئی نہیں ملنی۔ اے لا تجد دا اے معنی ہے۔ اے میرا سوہݨا نبی، لا تجد قوما، دنیا ݙیکھ چا نا، ایہہ جہیں قوم تیکوں نہ ملسی۔ یعنی صحابہ تے اہل بیت تے۔ انہاں دی ہݨ صفات ذرا ڳݨدے ہوئے۔ یؤمنون باللہ والیوم الآخر، اللہ کوں وی منیندن تے قیامت کوں وی منیندن۔ یوادون من حاد اللہ، اے جیڑھا اللہ نال رولا پاتی کھڑوتا ہووے، اوندے نال یاری انہاں دی کوئی نہیں۔ جیڑھا اللہ رسول دا دشمن تھیا کھڑوتا ہے، اوندے نال یاری لاوݨ والے نہیں وے۔ اچھا، کوئی سکا سوہرا ہووے، کوئی برادری ہووے، کوئی قوم ہووے، کوئی ابا بابا خانہ کعبہ جو آہدے ہیں، کوئی انہاں وچ اللہ رسول دا مخالف ہووے تاں ول۔ اڳوں اللہ سئیں چار لفظاں، چار رشتیاں دے ناں چاتن، وݙے وݙے رشتے۔ ولو کانوا آباءہم، ابے تے اماں تے ݙاݙی تے ݙاݙا تے نانی تے نانے کیوں نہ ہوونے، اے چھوڑ ݙیسن۔ او ابناءہم، اچھا اللہ، تیݙی ڳالھ ٹھیک ہے، پیو ماء کوں تاں چھوڑ ہی ݙیندا ہے بندہ، لیکن اپݨی اولاد تاں اپݨی ہوندی ہے نا۔ آہدن اولاد تاں گناہاں نال ہی پیاری ہوندی ہے، اولاد کوں کون چھوڑیندا ہے؟ تاں پیو ماء کوں تے چھوڑ ݙیسن، حضور دی جماعت ایݙی مخلص ہے۔ تے اگر ڳالھ بݨ آئی اپݨے دھی پتر تے، اپݨے پوتری پوتری تے، ݙوہتری ݙوہترے تے، اپݨی اولاد دی اولاد تے ڳالھ بݨ آئی تاں ول فرمایا، او ابناءہم، اپݨی اولاد کیوں نہ ہوونے، اگر اللہ رسول دے مقابلے چ آسن تاں چھوڑ ݙیسن اے لوگ۔ اچھا، اڳوں چلو اولاد ہی چھوڑ ݙیسن، جی ہا، چلو بندہ پرنیجے تے اولاد تاں ٻئی تھی ویسی، ہک جاہ تے چھٹ ونڄے اولاد، پرنیجݨ نال تاں جوان دی ٻئی اولاد تھیندی ہے، لیکن پیو ماء فوت تھی ونڄن تاں بھیݨ بھرا تاں ٻئے نہیں ڄمدے۔ بھیݨ بھرا تاں بھیݨ بھرا ہوندن، خون ہوندے، بھرا تاں بھرا ہوندے۔ اڳلے کوں محبت واسطے اڄ ہی آہدن، لالا میں تیرا بھرا، عزت۔ چلو اولاد چھوڑ ݙتی نے، ٻئی جاہ توں مل ویسنے۔ بھیݨ بھرا نال انہاں دی یاری، اگر او اللہ رسول دے مخالف ہوون، فرمایا او اخوانہم، انہاں دا بھیݨ بھرا کیوں نہ ہووے، اللہ رسول دا مخالف ہووے، انہاں چھوڑ ݙیوݨا۔ اچھا اللہ سئیں ٹھیک ہے، ہݨ بندہ بھیݨ بھرا ہی چھوڑ کھڑووے، پیو ماء ہی چھوڑ کھڑووے، آل اولاد ہی چھوڑ کھڑووے، ہݨ کلھا تاں کتھائیں شودا دا نہیں، تاں خاندان نال تاں یاری باشی، دوستی، تعلق، محبت، مودت، عقیدت بندہ رکھ سڳدا ہے۔ اللہ سئیں اگر خاندان دا کوئی رولا ہووے تاں کوئی انہاں گزارا کرݨے؟ فرمائے جی نہیں، اے او ایمان دی طاقت تے کھڑن، او عشیرتہم، یکا خاندان ہک پاسے ہوسی، اللہ رسول دی محبت وچ ہک پاسے ہوسی۔ او عشیرتہم۔ اے چار او بنیادی رشتے ہن جیندے نال بندہ جڑا ہویا ہوندا ہے۔ یعنی بندے تے مجبوریاں ہوندیاں ہن۔ پیو ماں آہدن پراݨے پیو ماں چنڳے۔ پیو ماں نال کش، میں ہک جملہ آہداں، تساں بزرگ وݙے ٻیٹھے وے، لیکن میݙا ہک تجربہ ہے، میں دنیا پھراں۔ پیو ماں دا پیار تے باقی دنیا دے پیار وچ ہک ٻہوں وݙا فرق ہے۔ پیو ماں دا پیار بے لوث ہوندا ہے، بغیر کہیں فائدہ چاتے ہوندا ہے، بغیر کہیں مفاد دے ہوندا ہے، خالصتاً للہ فی اللہ پیو ماں دا پیار ہوندا ہے۔ باقی دنیا دی ہر محبت دی بندے کوں قیمت چکاوݨی پوندی ہے۔ یاد رکھو، اڳلا تہاکوں آکھسی، زنانی وی آکھسی چا جو میں تیݙے واسطے پیو ماں کوں چھوڑ کے آئی ہم، اڄ تیں ایویں چا کیتا ہے۔ پیو ماں اے طعنہ نہیں ݙیوݨا۔ اولاد ہی آکھݨا ہے، ابا تیݙے پچھوں میں ایویں کیتی کھلوتا میں۔ نہ، نہ۔ ہاں، ہاں، بندے پنج ہوون، پنجویں ماں ہووے تے روٹیاں چار ہوون، تے اوں ویلے اوہا ماں یا پیو ہوندی ہے تے ہوندا ہے جیڑھا آہدے، ٻچہ میکوں بکھ کونی، تساں کھاؤ چا۔ جی ہاں۔ اے پیو ماں او ہے۔ او میکوں بکھ کونی پتر، توں کھا چا۔ پیو اوں بندے دا ناں ہے جیڑھا چاہندا ہے جو میں گھٹاں لیکن پتر ودھے۔ اے یاد رکھو، اللہ سئیں فرمایا صحابہ دا ایمان اتھاں کھڑوتے جو اے اپݨے پیو ماں کوں مقابلے چ کجھ نہیں سمجھدے۔ میں ایندی مثال ہی ݙے سڳداں، ہک پیو دی تے ہک ماں دی مثال۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چھی ریشم دی دکاناں دا مالک ہے، یکا منافع، پرافٹ تے پیسہ تے مال متروکہ آندا ہے۔ ہاں بھائی، عامر بن فہیرہ دے واسطے چھڑاؤ، اے تاں غلام ہے، مسلمان تھی، اور تے گھناؤ۔ حضرت بلال کوں ݙیو، ان تے گھناؤ۔ خباب ابن ارت دے بارے ݙیو، گھناؤ۔ ابو فکیہہ دے ݙیو، گھناؤ۔ حضرت زنیر، مختلف غلام آزاد صدیق اکبر کریندے ویندن، کریندے ویندن، کریندے ویندن۔ پیسہ اپݨا ہئی۔ ابو قحافہ انہاں دا ابا جی ہے، اوکوں اعتراض آیا۔ او مسلمان نہیں اوں ٹائم، کلمہ نہیں پڑھا صدیق اکبر دے ابے اوں ویلے۔ اوں آ کے آکھا، ٻچڑا تھوڑا گزارا۔ ہک ݙیہاڑ سہیج ڳیا، ݙوجھی ݙیہاڑ، تریجھی ݙیہاڑ سݨدے۔ ہک ݙیہاڑ اوں اللہ دے رسول واسطے لفظ آکھا، بھئی تیکوں کیسے پڑھائی کھڑوتے؟ نعوذ باللہ مراد ایویں، کیسے تیکوں ݙسائی کھڑوتے؟ کیسے تیکوں اتھوں جیڑھا نہ ملدی پئی ہے؟ سارا پیسہ انہاں غلاماں تے لئی کھڑوتے، تیکوں فائدہ ݙیسن؟ غلام آزاد کرنے کوں موٹا تازہ ترکڑا گھنا جیڑھا تیݙا ساتھی تاں ہووے۔ اے نکے نکے، یعنی ایں انداز جو آکھا نا، شریعت دے خلاف۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ایویں مکے جیویں بندہ اپݨے پتر نال مکدا ہے۔ ہتھ چاتا پیو تے، حضور دے دفاع وچ۔ تے پیو سنگتیاں کوں نال لا کے شکایت اللہ دے رسول تک آ اپڑائی۔ حضور پاک علیہ السلام کوں آکھیا کہ پتر اڄ میݙے تے ہتھ چاتے۔ تے بابا صدیق اکبر رضی اللہ عنہ دا ہووے تے ابو بکر دی نرمی دنیا تے مشہور ہے۔ جمعے دے خطبے چ مولوی ہتھ چ سوٹا چا کے حدیث پڑھدا ہے۔ کیڑھی؟ ارحم امتی بامتی ابو بکر، کہ حضور توں وݙا ہی امت اچ، حضور پاک دی امت اچ ابو بکر توں وݙا کوئی رحم دل کوئی نہیں۔ اے حضور دا فرمان ہے، ارحم امتی۔ اے جیہاں بندے کیتے، صحابہ حق حیران تھی ڳئے یکے۔ آپ علیہ السلام فرمایا، ابو بکر کوں سݙو، سݙ کے لے۔ حضور علیہ السلام فرمایا، سچ ایویں تیں کیتے؟ جی ہاں یا رسول اللہ، میں کیتے۔ تے آپ علیہ السلام کوں پچھا جو کیوں ابو بکر؟ تے حضرت صدیق اکبر آکھیا، یا رسول اللہ، اے تہاݙے تے تہاݙے خدا دے مقابلے چ آ کھڑوتا ہے۔ جب تک ڳالھ میݙی آئی نا، کم میݙے تے، میں ساہندا رہیاں ابا ہے۔ لیکن جلے دین تے معاملہ آیا، لو کان السیف منی قریبا لضربت عنقہ، اے تاں خالی تھپ چائم، تلوار شکر کرے جو نیڑے کونی آئی، ورنہ ایں دھڑ تے اڄ ڳچی نہ ہوندی۔ نعرۂ تکبیر، شانِ رسالت، زندہ باد۔ صداقت صدیق اکبر، زندہ باد۔ مصطفیٰ کا ہمسفر ابوبکر، ابوبکر۔ مصطفیٰ کا ہمسفر ابوبکر، ابوبکر۔ نعرۂ تکبیر۔ اے ابوبکر صدیق دا جواب ہے۔ تو اندازہ لو، او ماں نال تعلق۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھا تے ماں مسلمان کوئی نہیں آئی، تے ماں اتنی مخالف تھی ڳئی حضرت سعد بن ابی وقاص دے جو توبہ توبہ، تیں بت چھوڑ ݙتن، تیں شریعت چھوڑ ݙتی ہے جیڑھی ساݙی ہے، اے توں نواں دین گھن آیا۔ کراڑ اوں ویلے حضور دے دین کوں آہدے ہن صابی تھی ڳیا ہے۔ صابی دا معنی ہوندا دین بدل ڳیا ہے۔ اے طعنے ماں، ہک ݙیہاڑ، ݙوجھی ݙیہاڑ۔ حضرت سعد بن وقاص سݨدے رہے تے سݨدے رہے۔ اڄ نہ ونڄے ہوندو، بس کل ذرا ڳیا آویں، ڳیا آویں، نبی دو ول نہ ونڄے۔ او ول آ ونڄن۔ ہݨ تاں تھیا ہیں تے ول، یعنی ماں دی ممتا تاں ہئی نا دل اچ۔ او جو کم اخیر تے پہنچ ڳیا۔ ماں آ کے تے چاتی قسم۔ اوں آکھیا، اچھا، ہݨ توں اوکوں نہیں چھوڑیندا؟ اے بھرکی چا کے تے ٻاہر نکلدی پئی میں۔ تے چوک تے ٻیٹھی میں۔ قسم ہے میکوں اپݨے بتاں دی، نہ کشے کھاساں، نہ کشے پیساں تے نہ چھاں تے ٻہساں۔ چوک تے آ کے ٻہہ تھئی۔ جیڑھا پچھسی میں توں آکھساں، پتر میں نال ایویں کیتی کھڑا ہے۔ پیو فوت تھی ڳیس، میں لوکاں دے گھر اچ برتن مانجھ مانجھ کے ایکوں وݙا کیتم، پالا پوسم، اڄ میݙا اے حال ہے۔ چوک تے ٻہہ ڳئی۔ حضرت سعد بن وقاص منتاں تے ترلے کیتے ماں کوں۔ آکھے، خیال ہی نہ گھنا دماغ وچ۔ شرط ہک ہے، کلمہ چھوڑ، حضور دی وفاداری چھوڑ، غدار بݨ۔ لیکن قرآن کریم ایویں تے نہیں آکھا، لا تجد قوما یؤمنون باللہ، ایویں نہیں آکھا۔ کتنا وݙا امتحان ہے سعد بن وقاص تے، پیو کوئی نہیں، کلھا ماں دا رکھوالا ہے۔ تے ماں واقعی ایندے نال کیتی ہے اچھائیاں ساریاں۔ انوں ماں کوں ݙیہدن تے انوں کلمے کوں ݙیہدن۔ حضرت سعد بن وقاص کلمہ نہیں چھوڑا۔ ماں کوں منت، رووݨ، سب شے تھیندا رہیا، لیکن آخر تے آکھا، اماں، جو ڳالھ اے آ کھڑوتی ہے نا، جو کلمہ چھوڑ چا، اے ہک نہ، قیامت آلی وار تک ٻیٹھی رہ، میں کلمہ نہیں میں چھوڑیندا۔ اٹھ کے آ، میں نہیں میں چھوڑیندا۔ باقی تیݙے پیراں چ ٻہساں، روز سر تے تیل لا ݙیسیں، پیر گھٹ ݙیسیں، کماوݨ آہدیاں تاں او ݙیسیں۔ چلو ݙو ݙیہاڑاں بعد نہیں، چار ݙیہاڑاں بعد حضور دو لڳا ونڄ، لیکن وفاداری تبدیل نہ کر سڳدا۔ ماں کوں چھوڑ کے اٹھ کے آ ڳئے۔ بہرحال ماں کوں مامیاں منایا تے کوئی ترتیب۔ اللہ دے رسول تے آیت لتھی ہے۔ حضرت سعد بن وقاص رضی اللہ عنہ عمل ݙیکھو۔ فرمایا، وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ کہ میرے پاک پیغمبر، انہاں صحابہ کوں پڑھ کے اے ڳالھ سمجھا ݙے جو پیو ماء شرک کرݨ آکھن نا تاں کݙاں وی آکھا نہ منے، کݙاں وی نہ منے۔ ایمان اسلام دے خلاف ڳالھ آکھن نا، نبی تے خدا نال غداری کرݨ آکھن تے وفاداری تبدیل کرݨ آکھن تاں بالکل نہیں مننی۔ فلا تطعہما، لیکن وصاحبہما فی الدنیا معروفا، دنیا چ جتنی چنڳائی کر سڳدے وے اوندے کول ودھ کے کرو۔ مراد ہے کہ ماں کوں منت ترلے نال گھر گھن آ، روٹی ݙے سڳدے ہیں، خدمت کر سڳدے ہیں، محبت رکھ سڳدے ہیں، پیار رکھ سڳدے ہیں، خدمت دے انتہا کر سڳدے ہیں، لیکن دین دے خلاف ڳالھ نہیں مننی۔ اے اللہ سئیں فرمایا، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ولو کانوا آباءہم۔ اچھا، اڳوں آؤ، او ابناءہم۔ پتر کیوں نہ ہووے، پتر، آؤ توجہ رکھو ذرا، میں ہک پتر دی ڳالھ عرض کرݨ لڳا۔ صحابہ کرام دے وچوں ایہو جیہاں کئی مثالاں ملدن کہ اولاد دے معاملے چ تے خدا رسول دے معاملے چ درمیان چ اولاد آ ڳئی ہے تو انہاں نہیں کھنا جو میݙی اولاد ہے۔ حضرت صدیق اکبر دا وݙا وݙا پتر عبد الرحمن بن ابی بکر رضی اللہ عنہما، اوں ویلے صحابی نن تھئے، مسلمان نن تھئے، کلمہ نن بھرا۔ بدر دی جنگ تھی ڳئی تے کراڑاں دے طرفوں لڑݨ ابو بکر دا پتر آیا۔ میدان بدر وچ آ ڳئے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی جنگ بدر ویلے عمر کتنی ہے؟ حضور علیہ الصلوٰۃ والسلام دے 2.5 سال بعد صدیق اکبر 63 سال دے تھئے ہن۔ تے 63 سال ابو بکر سن 13 ہجری چ تھئے۔ تے اے سن 2 ہجری چ تھئے وے۔ 9 سال کڈھو ذرا، بلکہ 11 سال کڈھو۔ 63 وچ 11 ڳئے، پچھوں کتنے بچے جی؟ 52 سال دا ابو بکر صدیق دی عمر ہے۔ انوں پیو ہے تے انوں پتر ہے۔ صدیق اکبر 52 سال دا تے پتر جوانی دے جوش اچ ہے۔ حضرت صدیق اکبر دی دنیاوی طاقت تے دینی طاقت دے معاملات تاں اپݨی جاہ تے، لیکن قسمت تے تقدیر پیو تے پتر دا ٹاکرا تھی ڳیا۔ تے پتر پیو کوں ڈھہا ݙتا۔ حضرت عبدالرحمن نے پیو کوں ڈھہا کے تے اپݨے چھرے دے نال نرگٹ تے چھرا آ رکھا۔ بس کوہݨ آلا ہئی۔ تے خیال آیوس، اوئے اللہ دا بندہ، ایکوں مریندے، جو وی ہیوی، پیو تاں ہیوی۔ یار، ایندی جھولی چ کھیݙاں آویں چھوٹے لا۔ ایندے مونڈھے تے ستے ستے تیکوں نندر آ ویندی ہے۔ او یار، ایندی جھا تے مر نہیں تاں کبائے کوں مار۔ چھری بھڳیس، اٹھیا۔ ڳالھ آئی ونڄائی تھی ڳئی۔ جنگ مک ڳئی، جتیج ڳئی، ٻئی جنگ تھئی، جتیج ڳئی، فتح مکہ تھیا۔ ہک ݙیہاڑ حضرت ابوبکر صدیق دے پتر دے دل اچ آیا بھئی کݙݨ تک اے بتاں کول ٻیٹھا رہسیں، انہاں کول کجھ نہیں وی بݨنی۔ توبہ کر، استغفار کر تے اللہ سئیں تے ایمان گھن آ۔ ایمان جیلے آوے نا تے ول او اپݨی طاقت نال آندا۔ اے کلمہ پڑھ کے مشرف با اسلام تھئے تے اللہ دے رسول دی خدمت اچ آ ڳئے۔ معاملہ چلدا رہیا، چلدا رہیا، چلدا رہیا۔ پتر کوں پیو نے سینے نال لایا۔ بابے صدیق اکبر کوں ٻہہ کے پتر ہک ݙیہاڑ پیا آہدے، ابا، سارے ڳالھیاں اپݨی جا تے، او ویلا یاد ہیوی؟ صدیق اکبر کوں یاد ہے نا، اے ڳالھ بھلی تے نہیں۔ پتر، کیڑھا ویلا توں آہدا ہے؟ او ابا، او ویلا۔ او ٻچڑا کیڑھا؟ تاکہ صدیق اکبر آکھن جو اے ای منہ چوں کڈھے نا، ڳالھ کیڑھی ہے۔ ہݨ ماء وی سݨدی ٻیٹھی ہے تے بھیݨیں وی سݨدے ٻیٹھن نا۔ ابا جی، او میں تہاکوں ڈھائی ٻیٹھا ہم تے میں ہاں تے چڑھا ٻیٹھا ہم، میں ہݨ کوواں چا، او ویلا یاد ہیوے؟ آکھے، وت کیوں نوی کٹھا؟ میں آکھیا، ابا، میں چھوڑ ݙے۔ اللہ اکبر۔ حضرت صدیق اکبر دے اکھیاں سرخ تھی ڳئے۔ فرمایا، ٻچہ، او توں ہاویں جو چھوڑ ݙتا ہاوے، جو ہوندا ایویں جو میں تیݙے ہاں تے چڑھ ٻہواں تے اڄ الاوݨ والی زبان تیݙے منہ نہ ہووے ہا۔ میں ڳچی کوہ کے پھکا سٹݨی ہئی اتھاں، اگر توں اللہ، اللہ رسول دا دشمن بݨ کے آویں ہا۔ ایکوں آہدن أو أبناءهم۔ ایں محبت کیتی ہے صحابہ نے اللہ دے نال تے اللہ دے رسول دے نال۔ أو إخوانهم، فرمایا بھرا۔ حضرت ربیع رضی اللہ عنہ دا واقعہ۔ ہک جنگ دے وچ مسلماناں کوں فتح تھئی تے کراڑاں کوں پکڑ گھدا تے ایویں ٻانہہ ٻنیاں ٻدھیاں۔ ہک آہدے نا پچھوں ڑکی ٻدھو تے ٻانہہ ٻنی، ایں ٻدھے، ہتھکڑیاں لڳیاں۔ تے او ٻدھیجݨ آلیاں دے وچوں، کراڑاں وچوں ہک کراڑ حضرت ربیع دا بھرا ہئی۔ اوکوں جیلے ٻدھیندے پئے ہن نا صحابہ ایویں، ایویں رسیاں دے نال، ایویں کوئی ݙاوݨی شاوݨی کڈھ کے چلو بندے کوں ٻدھ ٻلہاؤ۔ او کھلے۔ اوں آکھیا، بندے ٻدھیندے ویلے روندن تے توں کھلدا ٻیٹھے۔ اوں آکھیا، جی ہا، جی ہا، ٻدھو، ٻدھو میکوں، ہݨے چھڑیسو میکوں۔ انہاں آکھیا، بھئی کیوں چھڑیسوں؟ توں کراڑ، اساݙا دشمن، ساݙے مقابلے لڑݨ آیا کھڑوتے۔ اے کیا مطلب ہے؟ اوں آکھیا، اچھا ٻدھ گھنو، ٻدھ گھنو، ہݨ تاں سمجھ لڳسی۔ انہاں ٻدھی۔ تے وت آکھے، توں آہدا کیوں ہاویں؟ آکھے، او جوان ݙٹھا وے سامݨے، او جیڑھا بندہ ودے، اے میݙا بھرا ہے وے۔ جی ہا۔ اے اساں ہکی ماء دا کھیر پیتے۔ ایکوں آوݨ ݙے، میݙے تے دید تے پووے سکے۔ اے ٻدھݨ والے وی پریشان تھی ڳئے، بھئی یار، اس مسلمان صحابی دے بھرا کوں ٻدھ ٻیٹھے ہیں، تے او ہݨ ساݙے تے کتے کوڑیجے نہیں، بھئی کیا کروں اس ݙیکھاں۔ بہرحال او صحابی کوں کہیں ونڄ ݙسا تے او اتھاں آ وڑے۔ انہاں آ کے ݙٹھے، ہݨ بھرا اکھیاں اکھیاں جو ݙیہدا ٻیٹھے، بھئی ہݨے میݙی رسی کھلی۔ او صحابی آ کے میں رسیاں چیک کیتے، ایں بھرا دے ہتھ اچ۔ ایویں ݙٹھے، آکھیا، یار ذرا زور دے ٻدھو۔ تاں ہکا بکا تھی۔ زور دے ٻدھو؟ انہاں کہیا، ٹکا کے ٻدھو۔ ساݙی اماں کول پیسہ ٻہوں ہے۔ ایکوں جیلے چھڑاوݨ واسطے آسن نا، تے اسلام دے واسطے پیسے ݙیسن، اساں حضور دی جتیاں اچ رکھیسوں چا۔ دین دے واسطے فائدہ تھیسے نا۔ چھک کے ٻدھائے، ایندی رسی ڈھلی نہ کرے۔ اوں بھرا آکھیا، لالا، توں بھرا نہیں؟ اوں آکھیا، کئیں آکھیا نہیں؟ بھرا تاں اے ہے جیڑھا تیکوں ٻدھی کھڑوتے۔ توں ٻدھی جاوے بھرا ہے۔ إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم۔ اے ہے۔ بھرا تاں اے ہے جیڑھا تیکوں ٻدھی کھڑوتے، توں کوئی بھرا ہے؟ أو إخوانهم، اے قرآن کریم وی نہیں آکھا۔ أو عشيرتهم، پورا خاندان مخالف کیوں نہ ہووے، پورا قبیلہ اور قوم اور طبقہ مخالف کیوں نہ ہووے، او کلھا کھڑو کے آندے۔ پورا قبیلہ اور طبقہ۔ او حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ یہودی کول مسلمان تھئے، مذہب یہود تے ہن، یہودیاں دے ٻہوں وݙے عالم ہن۔ پورے مدینہ منورہ یہودی جتنے مسلمان بݨن صحابی، او ایویں 13 کول، 14 کول، 15 کول، 20، ایویں ہتھ تے ڳݨ کے ہن۔ بس، یہودی ٻہوں گھٹ کلمہ پڑھا، کجھ ایویں ہتھ تے ڳݨویں بندے۔ انہاں چوں حضرت عبداللہ بن سلام ہن۔ پورا قبیلہ مخالف ہئی تے اے ڄݨے دا پتر ایمان گھن آیا۔ صحابہ اچ خوشی دی ہک لہر آ ڳئی، بھئی واہ بھئی، عبداللہ بن سلام، ایݙا وݙا یہودی علماء دا پتر، ایݙا وݙا عالم، تورات انجیل دا عالم فاضل، حضور تے ایمان گھن۔ ہݨ اساں یہودیاں کوں آکھوں، آؤ ڳالھ تاں کرو ݙیکھاں، تہاݙا صاحب تورات ہی ساݙو آیا ٻیٹھا پڑھݨ والا۔ حضرت عبداللہ بن سلام نے کلمہ پڑھا، اللہ دے رسول خوش تھئے۔ انہاں آکھیا، یا رسول اللہ، میری پوری قوم تاں مخالف ہے، لیکن قوم دی مخالفت میکوں قبول ہے، لیکن تہاݙے نال وفادار رہساں۔ آپ علیہ الصلوٰۃ والسلام ٻلہا گھدا، کلمہ بھریج ڳیا۔ ڳالھ اڳوں اے آئی کہ تیݙے ایمان دا اعلان کیویں کروں؟ ہݨ ݙسوں کیویں اڳوں؟ آکھے، یا رسول اللہ، تہاݙا حکم سر اکھیں تے، لیکن اگر میݙی ہک چھوٹی جیݙی تجویز منو آ چا تاں۔ ٻچڑا ݙس، کیا آہدیں؟ او آکھے، سئیں، ایویں نہ اعلان کروں، میݙی حیثیت انہاں لوکاں اچ ہک وݙے عالم جیݙی ہے، ایویں سوکھا اعلان نہ ہووے، میکوں لکاؤ چا تے اڳوں پردہ اڑاؤ چا۔ پردہ اݙ کے تے انہاں یہودیاں دے وݙیریاں کوں سݙو۔ انہاں کوں حالے پتہ شتہ کوئی نہیں، میں کلمہ پڑھ آیاں۔ میں اندروں ٻیٹھا ہوساں تے تساں میݙی موجودگی چ انہاں کول پچھسو۔ میں اندر ٻیٹھا ہواں تے میں اندروں سݨساں ٻیٹھا۔ بھئی ݙسو، اے عبداللہ بن سلام تہاݙے چوں کون ہے؟ کیویں بندہ ہے؟ اوندا کے مقام ہے تہاݙے ہاں؟ لیکن پچھو تاں سہی۔ آپ علیہ السلام فرمایا، ول اوں آکھیا، طوطے آلی کار میݙے گن ڳاسن۔ تے اوندے بعد میں آکھساں، اوئے اللہ دے بندے، میں ہی کلمہ پڑھا، تساں ہی پڑھو۔ ہو سڳدا ہے کہ تھیں کلمہ بھرن چا۔ اجی ٹھیک ہے ٻچڑا۔ پردہ اݙو، پردہ اݙیج ڳیا۔ حضرت عبداللہ بن سلام اندر ٻلہیج ڳئے۔ یہودیاں کوں، وݙیاں کوں، او جیڑھے بے ایمانین جتنے ہن، او سارے سݙیج ڳئے۔ ہاں جی، کیا حال ہے جی؟ خیریت ہے، ٹھیک ٹھاک، سݨاؤ نویں تازی؟ بالکل ݙنڈے آر ترکڑا، کھاتا شاتا مکا۔ ہاں بھئی سئیں، کیویں سݙا وے؟ او جی، ہک ڳالھ پچھݨی ہے تہاݙے کول، تساں یہودیاں دے وچوں عبداللہ بن سلام ہی ہے؟ جی ہاں، جی ہاں۔ خیرنا وابن خیرنا، حدیث پاک دے لفظ ہن۔ خیرنا، ٻہوں چنڳا بندہ ہے، وابن خیرنا، ٻہوں چنڳے بندے دا پتر ہے۔ حضور علیہ السلام فرمایا بھئی اگر اوہو کلمہ بھرے چا تے میݙی نبوت تے ایمان گھن آوے، شریعت اسلام تے قرآن تے دین کوں من ٻاہوے، تاں تہاݙا کیا خیال ہے؟ انہاں آکھیا، اعوذ باللہ، توبہ توبہ، اللہ دی پناہ۔ کیوں، کیوں، کیوں؟ ایݙا وݙا عالم ہے، تورات منی کھڑوتے، زبور پڑھی کھڑوتے، انجیل یاد اس، او سارے بنی اسرائیلیاں پیغمبراں دے علوم دا وارث ہے۔ او کلمہ نہیں منیندا، او تہاکوں سچا منیندا ہی نہیں۔ او قرآن کوں اللہ دی کتاب منیندا ہی نہیں، او نہیں منیندا۔ او پوری ترتیب انہاں ٻدھی۔ او آہدے ڳئن، آہدے ڳئن۔ حضرت عبداللہ بن سلام آہدن، اندروں میݙے دل کوں کجھ تھیندا ڳیا ہے، بھئی ݙاڈھے وݙے الا مریندے ٻیٹھن، او ہی سوہݨے دے اڳوں۔ انہاں آکھیا، حالے میݙے کول برداشت دا او ویلا نہ آیا جو حضور سئیں آکھن، پترا ٻاہر نکل۔ اوندے کول پہلے میں پردہ چاتا تے میں آکھیا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ میں ڈنڈ گھت تے کلمہ پڑھ ݙتا۔ او تاں یہودیاں دے طوطے ہتھوں اݙ ڳئے، ہکے بکے، او کتھی ڳیا؟ ہݨ ہک ٻئے دے منہ کوں ݙیکھݨ اچ کجھ نہ اوقات رہی بھئی، ایݙے تعریفاں دے پل ٻدھی ٻیٹھے ہاسے، تے ہݨ اوہو کلمہ بھری کھڑوتا وے، او تاں ساݙا تاں ککھ نہ بچا۔ اے تاں ہݨ شرمندے شورے منہ جکو تے منہ لڑک ڳئے انہاں دے۔ آخر اٹھن، بس اساں ویندے ہیں، شرنا وابن شرنا، ٻہوں گندے تے ٻہوں گندے دا پتر ہے۔ اے الچٹو من الڈگر قوم ہے یہودی، اے حال ہے انہاں دا۔ لیکن میری ڳالھ دا مطلب، پورے قبیلے کوں، خاندان کوں، برادری کوں، قوم کوں، سب شے کوں چھوڑا، حضور دی وفاداری نہ چھوڑی۔ او عشیرتہم، پورا خاندان چھوڑ ݙتا، کہیں کوں نہیں چھوڑا، حضور کوں نہیں چھوڑنا، ساریاں کوں چھوڑ سڳدا۔ اچھا، جے ایویں ہے تاں فرمایا، اولئک کتب فی قلوبہم الایمان، اللہ نے انہاں دے دلاں دے وچ ایمان کوں لکھ ݙتا ہے۔ اے ہے نیوز آف ایمان، ایمان دی خبر۔ دعا نہیں بھئی اللہ لکھ۔ جیڑھی آیت میں خطبے وچ پڑھی ہے نا، ایہا ڳالھ سمجھاوݨ واسطے، اے کتب فی قلوبہم الایمان تے گھناوݨ واسطے۔ میں سورت اعراف، سورت نمبر 7، آیت نمبر 156 پڑھی ہے تہاݙے سامݨے۔ واکتب لنا فی ہذہ الدنیا حسنۃ وفی الآخرۃ انا ہدنا الیک۔ موسیٰ علیہ السلام دے صحابہ اللہ کوں عرض کیتا، میرے مولا، اساکوں نیک لکھ چا ایں دنیا اچ، آخرت اچ تاں اللہ اساں تیݙو آوݨا ہے۔ انہاں دعا منگی، واکتب لنا فی ہذہ الدنیا حسنۃ، اللہ توں لکھ، التجا، ندا، دعا اللہ کولوں۔ صحابہ دعا نہیں منگی، التجا نہیں کیتی، صحابہ کرام نے دست دعا دراز نہیں کیتا، صرف عملی قربانی پیش کیتی ہے۔ اللہ خود فرمایا، کتب فی قلوبہم الایمان، او منگدے کھڑے ہن، میں تہاکوں ݙے چھوڑا ہے۔ اتھاں واکتب لنا، اتھاں مطالبہ ہئی۔ اتھاں اولئک کتب، اتھاں عطا ہے۔ اتھاں منگݨ ہئی، اتھاں ݙیوݨ ہے۔ اولئک کتب فی قلوبہم الایمان، اے اللہ سائیں لکھا ہے۔ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ نعرۂ تکبیر، شان رسالت، شان صحابہ، عظمت صحابہ، مقام صحابہ، دفاع صحابہ، سر بکف سر بلند، دیوبند، دیوبند۔ سر بکف سر بلند۔ دیوبند، دیوبند۔ نعرۂ تکبیر۔ اللہ بھلا کری، تیرا نعرہ لائی، میکوں تاں ٹائم ہی ݙس پیا۔ حقیقت وچ شکر ہے وقفہ ملا تے میکوں گھڑی ݙٹھی ہے جا۔ کم پورا کیتی ٻیٹھے ہو میرا۔ مولوی صاحب، اڄ اتنے تے دعا چا کرو۔ چلو میں ہݨ، اچھا، ہک ٻیا ہی لاویں جو میں مزید ݙیکھ گھناں میں کتنا بچاوݨا ہے۔ جزاک اللہ۔ وأیدہم، اچھا، میں ڳالھ پیا کریندا، کتب فی قلوبہم الایمان، اللہ لکھا ہے۔ کہیں دی جرأت جو اللہ دا لکھا مٹا کے ݙکھاوے، اللہ لکھا صحابہ دلاں چ ایمان۔ وأیدہم بروح منہ، خالی ایمان نہیں لکھا، جبرائیل جیہاں فرشتہ وی انہاں دی تائید واسطے لتھا کھڑوتا ہے۔ أیدہم بروح منہ ویدخلہم جنات تجری من تحتہا الانہار، تلے پاݨی ہوسی، اتے مکان ہوسی۔ اللہ اے جیہاں سوہݨا مکان بݨا کے ݙکھیسی۔ گو ٻدھݨ دی لوڑ کونی بھئی تلوں سریا پا کے تے بنیاد تے ایرا ترکڑا چا کروں۔ نہیں، تلے پاݨی ٹردا پیا ہوسی، کوئی کمزور نہیں تھیوݨے اوں مکان کوں۔ تحتہا الانہار خالدین فیہا ابدا، جسٹ فار ایور، ہمیشہ کے لیے ان کی رہائش گاہ۔ خالدین فیہا ابدا، ہمیشہ، سوری، خالدین فیہا، ہمیشہ ہمیشہ اتھے ہی رہسن۔ تے کیویں رہسن؟ کنا کوئی رولا، کوئی اللہ سائیں، کوئی ناراضگی، کوئی کش ہے کا جی نہیں۔ رضی اللہ عنہم، اللہ تاں پہلے ہی انہاں کوں راضی ہے۔ ورضوا عنہ، نعمتاں ݙیکھ کے اے وی سب شے تے راضی ہے۔ اچھا، اے اتنے وݙی نیکی دے بعد اعزاز، فرمایا، اولئک حزب اللہ، اے اللہ دی آرمی ہے، اے اللہ دا لشکر ہے، اے اللہ دی فوج ہے، حزب اللہ۔ اور اڳوں، الا ان حزب اللہ ہم المفلحون۔ دنیا اپٹھی ترٹھی تھی سڳدی ہے، اللہ دا لشکر ہی کامیاب رہسی، ناکام نہ رہسی۔ اللہ دا لشکر ہی کامیاب۔ میرے دوستو، میں اے صرف ڳالھ ݙو بنیاداں تہاݙے سامݨے رکھی ہے۔ ہک اوں خاتون دی ڳالھ حضرت خولہ دی، تے ہک اے پیغمبر دے صحابہ دے اخلاص دی ڳالھ، جو انہاں نال اللہ دی اخلاص دی مدد آئی۔ تے اڄ کلمہ اساݙا اوہو، نماز اساݙی اوہو، روزہ اساݙا اوہو، دین اساݙا اوہو، تے اساݙے نال مدد کیوں کونی؟ ہکا وجہ ہے، او خالص دین تے عمل کریندے ہن، اساں رول گول کر کے اپݨی شریعت وچ کجھ اتوں تلوں دے مسئلے نالوں آپوں رلا ودھا کے کھڑوتے ہیں، جیڑھی وجہ کول اللہ دی مدد ختم تھی ڳئی ہے۔ اے یاد رکھو، اللہ دی مدد مک ڳئی ہے۔ اور او مدد راہسی تاؤں جیلے اساں انہاں آلے طریقے تے کھڑوسوں۔ اپݨی مرضی کول نہ انہاں لوگاں نے دین ودھایا آئی تے نہ گھٹایا آئی۔ ہݨ میں بیان دے خلاصے تے آندا پیاں، بھاویں اکثر لوگاں کوں پسند نہ آوے تے بھاویں 10 دفعہ نہ آوے، میں ڳالھ حق دی کرنی ہے۔ اساں لوگ دین کوں ودھائی کھڑوتے ہیں، او دین نہیں ہوندا، اساں اوکوں دین سمجھی کھڑے ہوندے ہیں۔ ساݙے ٻہوں سارے غلطیاں ہن۔ میں مثال ݙیندا تاکہ توجہ رکھو۔ ہݨ ناراض نہ تھیوے، میں ہک جملہ آکھݨ لڳا۔ اساکوں اڄ آکھا ویندا ہے کہ دیوبندی رسول پاک دے درود پڑھݨ دے قائل کوئی نہیں۔ حضرت مولانا امین صفدر اوکاڑوی رحمت اللہ علیہ استاد ہن سکول وچ، تے ہک استاد ونڄ کے ہیڈ ماسٹر کوں آکھا بھئی اے مولوی صاحب جیڑھا رکھا ہوئے نا، اے وہابی وے، درود شرود کوئی نہیں منیندا۔ حالانکہ دیوبندیاں دا وہابیاں نال سروں کوئی واسطہ کوئی نہیں۔ اے یاد رکھو، وہابی غیر مقلداں دا ناں ہے تے اساں دیوبندی ہیں۔ مائی نال مترائی نہیں ملدی، اللہ بھاویں، اساکوں وہابی بݨائی کھڑوتن۔ تاں او اے بھئی درود نہیں میں منیندا۔ اوں ہیڈ ماسٹر آکھا، اچھا، چلو بھئی سݙو شودے کوں۔ مولوی صاحب کوں سݙا۔ مولوی صاحب، خیریت ہے؟ جی، جی۔ ہیڈ ماسٹر صاحب، خیر ہے؟ ہاں، ہئی تاں خیر۔ کوئی ڳالھ ہئی؟ جی ڳالھ ہئی۔ کیڑھی ہئی؟ ناراض تے نہ تھیسو؟ جی نہیں نہیں، ݙسو۔ تساں سݨا سے درود شریف نہیں پئے پڑھدے۔ مولانا اوکاڑوی صاحب فرمایا، اللہ اکبر، کائیں آکھیا نہیں سے پڑھدے؟ اے التحیات دا عبدہ و رسولہ مکا کے نعوذ باللہ اڳوں رام رام آہدے ہیں یا درود پڑھدے ہیں؟ جی ہاں، سبحان اللہ۔ اے ݙوہیں درود اساں پڑھدے ہیں، اللہم صل علی تے اللہم بارک علیہ۔ اوں آکھیا، ہاں، ہاں، پڑھدے، پڑھدے، ماشاءاللہ۔ اوکوں سر گھن آوے وچڑا، او اسے استاد کوں سر گھن آیا، آکھیا، اے دیوبندی درود نہیں پڑھدے۔ او آ ڳیا، او سئیں، کیا حال ہے، خیریت جی؟ لالا جی، تساں آکھیا اے درود نہیں پڑھدے، میں ایکوں سݙی ٻیٹھا۔ آکھیا جی، پچھا وے؟ اوں آکھیا جی، ایں آکھیا عبدہ و رسولہ دے بعد پڑھدے درود ہے، نہ پڑھوں نماز پورا نہیں۔ مارکا تساں نہیں پڑھدے؟ جو نہ پڑھوں تاں نماز پوری ہے؟ کیا آکھے پوری ہے؟ تاں نماز دا پورا مہتم بشان طریقہ ہے ہی درود نال۔ تے اوں آکھیا اے تاں پڑھدن۔ او ہݨ مولوی صاحب ݙنڈی مارے، ݙوجھا استاد۔ اوں آکھیا، جی جی ہیڈ ماسٹر صاحب، ٻہہ کے پڑھدن، کھڑو کے نہیں پڑھدے۔ ہݨ کہیں بہانے گرم تاں کرݨا نا۔ اللہ معاف کرے، اے جیڑھا حال ضد دا ہوندا نا، ایندا کوئی علاج کوئی نہیں۔ جی، کوئی علاج ہوندا کوئی۔ ہک بندہ ہئی، او ہئی حاجی صاحب، تے اوندے کول محلے دا ہک بدمعاش تنگ ہئی۔ او ہݨ سوچیندا ہئی، حاجی کوں مندا کڈھاں تاں کتھائیں رن توں ویلا نہ تھی ونڄاں۔ حج جو کر آیا نا حاجی اس۔ ہاں، کیڑھا طریقہ کراں جو کوئی مندے پݨاس؟ ساریاں کوں پݨدا ہئی، اوں حاجی صاحب کجھ نہیں آہدا۔ اوکوں لوکاں آکھیا بھئی، ایں پیو کوں تاں کنا کجھ آکھ۔ اے وݙی ماں دا پتر ہے۔ ہݨ سوچیندا رہیا، آکھیا، اچھا ٹھیک ہے، ہک ݙیہاڑ آوݨ تاں ݙیو۔ او ہݨ حاجی صاحب دو آ ٻیٹھے ہک ݙیہاڑ۔ کیا حال ہے سئیں، خیریت دے؟ جی، جی، جی۔ صحیح ہے، خیریت۔ اوں آکھیا، صاحب، تہاݙا ناں ہے حاجی؟ ہاں جی ہاں۔ حاجی کوں آکھیے میں نالوں کوئی لفظ بݨاؤ تاں بݨدا ہے چاجی۔ آکھیا، جی ہاں، چاجی۔ اڳوں۔ اوں آکھیا، چاجی دا معنی تھیندا ہے گمان۔ اوں آکھیا، جی ہاں۔ نہ، نہ، چاجی فارسی چ آہدن کمان کوں۔ او تیر کمان نہیں ہوندا، کمان۔ اوں آکھیا، جی ہاں، کمان۔ اوں آکھیا، کمان دے اتے گاف لاؤں چا تاں بݨ ویندا گمان۔ اوں آکھیا، جی ہاں۔ اوں آکھیا، او گمان آہدن شک کوں۔ اوں آکھیا، جی ہاں، جی ہاں، شک، گمان۔ اوں آکھیا، ہاں۔ اوں آکھیا، شک دے اگر ترے نقطے ہٹا کے تے گاف بݨاؤں چا تاں بݨ ویندا سڳ۔ تے سڳ دا معنی ہوندا کتا، تے لہذا توں کتا ہے۔ ٹھیک ہے؟ ایران توران تے انوں انوں رلا رلو کے تاں مندا کڈھس۔ ضد دا تاں کوئی علاج کوئی نہیں آئی نا۔ ہیں؟ اے ساݙے نال اوہو حال کیتی کھڑوتن۔ بھئی اساں درود پڑھدے ہیں، خدا دے بندے، جیڑھا درود دا منکر ہے، بے ایمان ہے۔ اے مارکا آکھسی، نہ، نہ، اے درود اوں جو آکھیا اساں پڑھدے، اجی ٻہہ کے پڑھدے، کھلو کے نہیں پڑھدے۔ مولانا اوکاڑوی وی آپریشن دا ماہر ہئی۔ اللہ ایندی قبر تے کروڑاں ارباں رحمتاں نازل فرماوے۔ حضرت اوکاڑوی آکھیا، سائیں، اساں کھڑو کے ہی پڑھدے ہیں۔ اوں آکھیا، ثبوت؟ اوں آکھیا، نماز وچ ٻہہ کے تے جنازے وچ کھڑو کے پڑھدے۔ نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، تاج و تخت ختم نبوت، سر بکف سر بلند، جرات مند، غیرت مند۔ دیوبند، دیوبند۔ اوں آکھیا، جنازے وچ ݙوجھی تکبیر وچ کھڑو کے درود پڑھدے ہیں۔ ہݨ جیلے ڳالھ نہ بݨی نا اوندے کولوں، بھئی ٻہہ کے پڑھدن، کھڑو کے پڑھدن، اوں ول اصل کڈھی اندروں دی۔ اوں آکھیا، ہیڈ ماسٹر صاحب، ڳالھ مکدی مکاؤں، ٻہہ کے پڑھدن، کھڑو کے پڑھدن، لیکن الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ نہیں پڑھدے۔ حضرت اوکاڑوی آکھیا، ٻچڑا، اصل ڳالھ پہلے کریں ہا تے ڳالھ مک ونڄے ہا، توں انوں انوں پھریندا رہیا۔ اساں اے درود ہی پڑھدے ہیں۔ جیڑھا آہدا نہیں پڑھدا، او بے ایمان ہے۔ لیکن اساں سیاݨے ہیں، ناشتہ فجر ویلے ہوندا ہے، رات ویلے کوئی نہیں ہوندا۔ اے یاد رکھو، ہر درود دی اپݨی جھا ہے۔ سوہݨا ݙس ڳیا ہے، درود تحفے دا ناں ہے۔ تے تحفہ، سرائیکی تحفے کوں کیا آہدن، ذرا اے ݙسو چا۔ بسم اللہ۔ اے میکوں تحفہ ملا ہے۔ اے میکوں ڈھیا ہے۔ اے ڈھیا تحفے کوں آہدن، جو گفٹ آہدے انگلش وچ۔ سارے چو، اڄاں میکوں آہدن توں سرائیکی چلا۔ چنڳی آندی ہے بوٹ آلاں کوں سرائیکی۔ ساݙے کول ݙو ترے مزدور بوٹ دے ہن۔ میں ہݨ لالے ارشد کوں ݙسیندا پیا ہم۔ میں کہ ساݙے کول کم کریندے، کوئی بوٹ دے بارے ڳالھ آکھو، مچھاں تے میں ہتھ وٹا کے آکھن، اساں بوٹ دے ہیں۔ ایویں جیویں اساں مدینے دے ہیں۔ ہے؟ ہاں، مطلب ٻیٹھے ہو، اے رولا نہ پووے۔ حضرت، تساں کوں نہیں پتہ حالات۔ مدینے توں میں ڳالھ یاد آئی ہے، ݙوہیں سیالکوٹ دے ہن، ہک ہی سیالکوٹ دے، ݙوجھا ہی۔ ہک ٻئے کوں آکھݨ لڳا، کتھوں دے ہو؟ اوں آکھیا، میں سیالکوٹ دا۔ اوں آکھیا، سیالکوٹ والے بڑے بے ایمان ہوندے۔ اوکوں بڑی خار آئی ہے بھئی، اے تاں سیالکوٹ دے، تے میکوں ایویں آہدے۔ اوں آکھیا، توں کتھوں دا؟ اے ہݨ آکھی تاں ٻیٹھا ہئی۔ ایں آکھیا، میں سوہݨے دے شہر مدینے دا۔ او سیالکوٹی چپ۔ اوں آکھیا، جے کتری کرتے ہووے نا، میں تیکوں چھوڑاں نہ۔ کتری کرتے ہووے۔ میں کہیں طریقے تے اپݨے شہر کوں تاں اچا کر ݙینا۔ تے اے منڈھ والے کوں کتھاں آندی ہے سرائیکی؟ اچھا، اوں آکھیا جی ویلے نال لسیاں تے نا بھئی الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ نہیں پڑھدے تے ڳالھ مک ونڄے ہا۔ اوئے فجر دے ناشتے کوں ناشتہ آہدن، ݙوپہراں دی روٹی کوں ناشتہ نہیں آہدے۔ اوں آکھیا، ایندا کیا مطلب ہے؟ اوں آکھیا، یار میں تیکوں سمجھیندا پیاں، ہر جاہ دا اپݨا ناں ہوندا ہے۔ اکھے ہا۔ اوں آکھیا، درود تحفہ ہے، تے تحفے دا اصول ہے، پروں کول ہووو تاں بھیڄا ویندا ہے۔ دبئی جو ٻیٹھا ہووے پتر، تے کوئی بندہ آندا پیا ہووے پیو ماء دو، تاں کمبل بھڄیسی یا ݙیسی؟ بھڄیسی۔ پروں کول بھیڄا ویندا ہے۔ تے خود پتر اتھائیں آوے تاں پیو کوں تحفہ پیش کیتا ویندا ہے۔ نیڑے کول ݙتا ویندا ہے، پروں کول بھیڄا ویندا ہے۔ اساں جیڑھے اتھاں ہیں تے سوہݨے دا مدینہ ہے، ساݙے کول ٻہوں پرتے ہے، اساں فرشتیاں دے ذریعے درود بھیڄ ݙیندے ہیں۔ تے جیڑھے ویلے اللہ سوہݨے دی قبر تے خوش قسمت بݨا کے گھن ونڄے، اللہ تساں اساں ساریاں کوں گھن ونڄے، اللہ شہر مدینہ اساں ساریاں کوں ݙکھاوے، اللہ تہاݙی برکت کول اساں ساریاں کوں ݙکھاوے۔ تے جیلے مدینے اچ سوہݨے دو پہنچو تاں اس ویلے الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ آکھ کے تحفہ پیش کریسوں۔ ساکوں پتہ ہے اے درود اتھوں دا اللہم صل علی اللہ توں پچا، اتھاں آپ پہنچے کھڑے ہوسوں تاں الصلوٰۃ والسلام، او اتھوں دا ہے، اے اتھوں دا ہے۔ ناشتہ ناشتے آلے ہوندا ہے، ݙوپہراں دی روٹی ݙوپہراں دی روٹی آلے ہوندی۔ ہݨ عقل لڳی وی ڳالھ؟ او تاں بندہ چپ، پرنسپل آکھیا، ڄلو اتھوں پھٹا کھا، اپݨے پیریڈ پڑھایا کر، بس ماسٹر بݨ اپݨا، تیݙا کم نہیں دیوبندیاں نال خواہ مخواہ تے رولا پاوݨا۔ ساݙے بھراواں دا ایہو حال ہے۔ میں تاں دنیا دے بندے ݙٹھن، جیڑھے علماء دیوبند تے الزام لیندن، 2، 4، 5 منٹ، 10 منٹ ایویں ساݙے نال ٻاہون، اساں مسئلے سمجھاؤں، انہاں کوں بالکل لائن سدھی تھی ویندی ہے۔ اچھا، کھوٹے سکے نوے چلدے، یاد رکھو، کھوٹے سکیاں نال اللہ بھاویں ہک گلاس نہیں ملدا، ڈنر سیٹ تاں پرتے رہ ڳیا پورا۔ تاں کھوٹے سکیاں نال دلیلاں نہیں ٹردیاں۔ میں اے دھپ شمالی ڳیا، دھپ شمالی چ ساݙو ہک بندہ جلسے دے بعد، آؤ صاحب جی بسم اللہ، اے ملو صاحب، دیوبندی وے؟ جی ہا صاحب۔ او میݙو آ وڑا کہ تساں جیڑھے دیوبندی وے نا، تہاݙے کتاباں چ اشرف علی تھانوی لکھ ڳیا ہے، کھرکے تے گھوڑے دا خیال آوے تے نماز نہیں ترٹدی تے حضور دا خیال آوے تے نماز ترٹ ویندی۔ میں اڄ ہی آہدا پیاں، تساں ٻڈھ اچ ٻیٹھے وے، تہاݙا ہی ساݙا اے طے تھی ڳیا، اے ہک موبائل، اے ݙوجھا موبائل، تے اے میݙی سوہرے سعودی آلے دی ݙتی ہوئی سعودیہ توں گھڑی۔ اے اللہ دے قرآن تے رکھ کے پیا آہدا میں، حضرت تھانوی دا اے لفظ ݙکھاؤ چا، اے میرے طرفوں تہاکوں تحفہ ہے۔ سر بکف سر بلند۔ دیوبند، دیوبند۔ سر بکف سر بلند۔ دیوبند، دیوبند۔ جرات مند، غیرت مند۔ دیوبند، دیوبند۔ کوڑ تے پلال ہے۔ حضرت تھانوی بابے کوں تے فرشتیاں کوں کونی پتہ اے لفظ۔ ایویں ٹھوکی کھڑوتے۔ اوکوں میں ایویں اوں ویلے موبائل اللہ بھاویں ہک ہئی میرے کول، ہݨ اللہ سائیں ݙو ݙتن۔ موبائل ہی ݙو ہن تے ٻہوں سارے شئیاں ݙو ݙو ہن۔ تہاݙی جو ہک ہک شادی ہے تاں تساں کیا کر سڳدے ہو؟ تساں تاں صرف کھلݨ تے ہی گزارا کرنا۔ ݙو ہی نہیں، الحمدللہ ترے ہن اڄ کل، ٹھیک ہے نا؟ اچھا، میں اوکوں آکھیا ٻچڑا اے موبائل ہی تحفہ ہی تے گھڑی وی تحفہ ہی، ݙکھا چا۔ اوں آکھیا مولوی صاحب کوڑ ہے۔ میں آکھیا ہزار گنا کوڑ ہے، حضرت تھانوی کوئی نہیں لکھا۔ اچھا، بس ڳالھ مک مک ڳئی، جان چھٹ ڳئی اتھائیں، کشے نہ بچی۔ ایویں کھوٹے سکے چا کے تے کیوں بندہ دین وچ اختلاف پیدا کرے؟ یار، جیویں میں تہاݙے سامݨے تقریر کیتی ہے، اے میݙے بھرا وی ایویں کر کے حضور دی شان ݙسن، اساں ہی شان ݙسوں، کوئی رولا پوسی؟ میݙی تاں اللہ دی قسم ہے، اے سوالات تے جوابات دی گفتگو دی عادت نہیں۔ میں اپݨا مذہب دلائل نال پیش کرینداں۔ اے مجبوری چ ساکوں سوال دے جواب ݙیوݨے پوندن۔ اے سوالات ای ہن، ساکوں ݙسݨا پوندے، ساݙے اتے خواہ مخواہ دا الزام ہے۔ میں کراچی ہم، ہک سنگتی آکھا، ابلیس ہے او بندہ جیڑھا ربیع الاول وچ خوشی نہ مناوے۔ میکوں بڑا عجیب ڳالھ لڳی، میں آکھیا، یار ݙڈھپ دا۔ میں آکھیا، اوئے اللہ دا بندہ، اے کیوں او ابلیس ہے؟ حضور سائیں پیدا تھئن ماہ ربیع الاول اچ، خوشی نہ مناوے، او شیطان ہے۔ میں کہا، حضور سائیں فوت کݙݨ تھئن؟ چپ۔ ہݨ تیکوں چپ نہیں، گڑپ۔ تیں اڳوں الا ہی نہیں سڳݨا پتر۔ حضور دی وفات ہی مہینہ ربیع الاول اچ ہے۔ تے ول وفات اچ خوش تھیسیں؟ میکوں آکھس، وفات دا غم سوہݨے فرمایا ترائے ݙیہاڑاں دا ہوندے۔ 4 مہینے 10 ݙینہہ اوندی ذال دا ہوندے، دنیا تے غم ترائے ݙیہاڑاں دا ہوندے۔ میں کہ اللہ بھلا کری، حدیث پکائی ودیں کہ وفات دا غم ترائے ݙیہاڑاں دا ہوندے، بالکل ٹھیک ہے۔ لیکن اے ݙسا، پیدائش دی خوشی کتنے ݙیہاڑاں دی ہوندی ہے؟ ایندے بارے کوئی سوہݨے دی حدیث ہے؟ ہݨ تیݙا ابا جی وی نہیں ݙکھا سڳدا۔ جی ہاں۔ توں ساکوں پیدائش دی، اوئے وفات دے غم والی حدیث تاں پکائی ودیں، تے پیدائش دی خوشی، اے کتنے ݙیہاڑاں دی ہوندی ہے؟ ݙس۔ صحابہ دے ٻال ٻچے ڄمن، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اولاد تھئی ہے، اے پیدائش دی کتنیاں نے کتنی دفعہ خوشی منائی ہے، ذرا اے میکوں ݙکھاویں چا۔ ہک وفات والے غم والی حدیث ہے، پیدائش دی خوشی والی کوئی نہیں، او ہی سݨا۔ میں چلو اے حدیث آئی ہے، او جیڑھی ہئی پیدائش دی خوشی والی، او سیالا ہئی، ہنالا ہئی، سردیاں ہن، گرمیاں ہن، ݙینہہ ہن، رات ہن، او ہی کوئی ساکوں کوئی حکم شکم سݨا چا، او نہ سݨیسی۔ میں اوکوں آکھیا، اللہ دا بندہ، حضور سائیں دی پیدائش ہی ربیع الاول اچ، حضور دی وفات ہی ربیع الاول اچ۔ اللہ ہکے مہینے چ ݙوہیں کم کیتن، درمیان ہی 63 سال دا وقفہ ہے۔ صرف اے ڳالھ ݙسݨ واسطے، کوئی اللہ دے بندے، نہ خوشی اچ ایݙا ودھو جو وفات بھل ونڄنے، نہ وفات دے غم اچ ایݙا ودھو جو تہاکوں پیدائش دی خوشی بھل ونڄے۔ تساں درمیانے رہو۔ او خوشی ہر بندے کوں ہے حضور دے آوݨ تے، جیکوں خوشی کونی او نرا رتا بے ایمان ہے۔ لیکن خوشی ہووݨا ٻئی شے ہے، خوشی مناوݨا ٻئی شے ہے۔ او میݙا بھرا، رمضان المبارک دے آوݨ دی خوشی ہوندی ہے یا خوشی منیندے وے؟ خوشی ہووݨا ٻئی شے، خوشی مناوݨ ٻئی شے۔ جمعے دے آوݨ دی خوشی ہوندی ہے یا خوشی منیندے ہیں؟ مناوݨ ٻئی شے، ہووݨ ٻئی شے۔ حضور دے آوݨ تے خوشی ہے، لیکن اے خوشی دا اے مطلب نہیں جو توں وفات بھل ونڄ۔ گھونگرو ہݨ توں ایمان نال ݙسو کون پیندا ہے؟ اتھوں جو ٹک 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 تھی کے میں گھونگرو دی آواز آوے بھئی ݙو ڄنگھاں یا چار ڄنگھاں؟ ٻکری ویندی پئی ہے، بندہ ویندا پیا ہے؟ اساں تاں ساری زندگی گھونگرو ٻکریاں دے ڳلے ݙٹھے۔ تاں خدا دا نام منے، ہݨ ٻکریاں والا کم ہݨ میں وی کراں تاں میرا خیال ہے ٻہہ ٻہہ کرݨا پوسی ول تاں۔ تھوڑا بندہ گزارا کرے، پتہ نہیں اساں کیڑھے نہج تے ڳئے کھڑے۔ اچھا، ہک ڳالھ ٻئی ہے، اچھا، پاون گھونگرو، ٹلیاں پاون ڳچی اچ، اے سارے تے فتوے کیاں ٹھوکی کھڑے وے، اے تاں ݙسو۔ میں کہیں دی گھر دی ڳاں کھولی ہے، منجھ کھول آیاں، ٻکری لکا آیاں، بھیݙ چا آیاں، میرے نال کیاں رولا ہے؟ اے سارے تے فتوے بھئی توں کر، توں ابلیس، انا للہ و انا۔ اے ساکوں آہدن، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ میں کہ پتر، ہک شعر میݙا ہی سݨیں، گود عائشہ میں پیغمبر انتقال کر گئے، شیطان کو خوشی کی سوجھی، صحابہ پہ غم چھا گئے۔ توں پوری ڳالھ کر چا، وفات دی ڳالھ ہی کر۔ ہیں، وت اینوں ابلیس بݨیسیں تاں انشاءاللہ زبان علماء دیوبند کول ہی ہے، گنگ اساں ہی کوئی نہ۔ تو اے میرے دوستو، اے الزامات جھوٹے نہیں لاوݨے چاہیدے۔ اگر میں تساں آہداں تاں جی کوں مہور نہ آکھݨ ݙیساں میں۔ جی کوں مہور نہ آکھاں۔ اپݨا کم جیڑھا کرݨا کرو، ٻہہ تے فتویاں دی بازی تے ٹھوکݨ تے نہیں سبے تے او میلاد دی خوشی نہیں تے فلاں نہیں تے فلاں نہیں تے، اے غلط ڳالھ۔ رسول اللہ ساریاں دے سانجھے ہن۔ میں تیرے تے کوئی کفر دا فتویٰ نہیں لایا کہ توں بے ایمان ہے۔ میں تیکوں آکھیا بھئی جیڑھا توں ڄاݨ تے تیرا کم ڄاݨے، لیکن جیڑھا نہیں کریندا دلیلاں اوندے کول ہی ہن۔ ایویں ان تے الزام نہ ہووے۔ رسول پاک علیہ السلام کی وفات کس تاریخ کو ہے؟ مہینہ ربیع الاول دا۔ وفات دے بارے مختلف قول ہن، 12 دا وی قول ہے، ٻئی ݙیہاڑ دا وی قول ہے، لیکن میں ݙیہاڑ تے کوئی زور نہ ݙیندا۔ میں آہدا اسے مہینے اچ پیدائش ہے تے اسے مہینے اچ وفات ہے، چلو کئی ݙیہاڑ تے ہے۔ تے وفات دا ہی اوہو مہینہ تے پیدائش دا ہی اوہو ہے، نہ خوشی ودھ تے نہ غم ودھ، درمیانہ رہو۔ بس اللہ اللہ تے خیر صلا۔ رسول پاک علیہ الصلوٰۃ والسلام کی پیدائش کس تاریخ کو ہے؟ ایندے بارے ہک 9 دا قول ہے، ہک 8 دا قول ہے، ہک 12 دا قول ہے، لیکن کوئی تاریخ ہووے، ان تے کوئی رولا پاوݨ دی لوڑ کونی۔ تاریخی ڳالھیں ہن، کوئی قرآن دے حرف وچ تے نہیں پیا بھئی تساں آکھو بھئی چھیویں سپارے دی ستویں لائن دا توں منکر ہے، ایں تاں کونی نا۔ تو او تاریخی ڳالھیں ہن، جیڑھی ݙیہاڑی ہووے ایہو مہینہ۔ حضور پاک علیہ الصلوٰۃ والسلام کی پیدائش میں کئی قول ہیں۔ حضرت شیخ عبد القادر جیلانی نے 10 محرم لکھی ہے۔ جی بالکل ٹھیک۔ حضرت شیخ عبد القادر جیلانی نے 10 محرم الحرام حضور دی پیدائش لکھی ہے۔ تے انہاں کوں آکھو نا بھئی 11ویں دا کھیر تاں اوندا پیندے وے تے اوندا حوالہ نہیں وے منیندے۔ وت تہاݙا رولا پئے ویسی۔ تے ایں وجہ کول حالے میں اوں پاسے نہ ویندا۔ عید میلاد کا جلوس کب سے شروع ہوا، کس ملک میں آدمی نے، اے میرا خیال ہے سارے ڈیرے والا جلوس ڳچی اچ پیا پیا۔ سارے جلوس دا اشتہار ݙٹھا ہوسی تساں، چھپدا ہے۔ اتے لکھا پیا ایں سال 76واں سالانہ، ایویں نا مولانا؟ ایندا مطلب ہے اگر اے دین دا جلوس ہوویا، جو اے دین دا حکم ہوویا تے لکھا پیا ہوویا 1476واں جلوس، کیونکہ دین تے 1400 سال توں آیا۔ تے دینداری دے حکم دا جلوس تاں نہیں نا، تاں 76واں لکھا پیا ہے۔ بھئی کوئی رولا تاں ہے جو صرف 76 سال کول شروع تھیا ہے۔ کوئی بندہ آکھے 76ویں سالانہ اذان، تساں منیسو؟ بھئی اذان تاں 1400 سال کول پراݨی ہے، کملا کوئی 76 دفعہ آئی ہے؟ چیتے کوں ہتھ لا۔ کوئی آکھسی 76ویں نماز، اڳلا آکھسی میں تاں کوئی نہیں پڑھنی، آپ ونڄ پڑھ، میں تاں 1400 سال والی پڑھساں۔ بھئی اگر جلوس دین ہووے ہا، ساݙے والا جیڑھا کڈھی کھڑوتا ہے مارکا ڈیرے، تے 76واں سالانہ نہ ہووے، 1476واں ہووے۔ نمبر 1۔ نمبر 2، اے دین اگر ایمان تے اسلام دا حکم ہووے ہا ایہو جلوس، تاں پورے پاکستان تے پوری دنیا اچ مسلمان کڈھے نا، صرف ڈیرے والے نہ کڈھے نا، ہر جاہ تے کڈھے نا۔ تے ڈیرے والاں دی کوئی مجبوری ہے میرا بھرا، او سرکاری مجبوری ہے، او نہ کڈھن تاں او آہدن اسی دیوار شیعے جلوس کڈھیندن، حکومت انہاں کوں لسانس ݙیندی ہے، لہذا شیعاں کول بچا کے بھئی تساں آپ کھڑ ونڄو، آکھو نہ اے دین ہے، نہ اے ایمان ہے، نہ اے شریعت ہے، نہ حضور سئیں کڈھے، نہ صحابہ کڈھے۔ بھئی ایں مجبوری چ آپ کڈھی کھڑے ہیں، نہیں تاں شیعہ کڈھیسن، ترے ترے دیواراں دکان بند، کرفیو لڳ ویسی، موبائل دے سگنل بند تھی ویسن، لوکاں دے عقیدیاں دی لُڳ تھیسی، رولے تے گڑدھال ہوسن، بھئی ایندے کول چنڳے آپ کڈھ کے تے چلو جی بسم اللہ۔ ساݙے گھراں دے اڳوں صحابہ کوں پُݨسو۔ ہاں، ساݙے گھراں دے اڳوں صحابہ تے آل یکے معاملے ہوسن بچڑا۔ تے ایں ویلے کول چنڳا بھئی وݙی بلا کول بچ کے تے نکی بلا۔ او بھئی تساں زہر ݙکھا کے تے بخار تے مارو چا۔ ایہو جیہی ڳالھ ہے۔ میں اوں آپ جلوس والی جماعت دا عاملہ دا ممبر ٻیٹھاں، حضرت اوندی شوریٰ دے ممبر ٻیٹھن۔ کلھا میں نہ، ٹھیک ہے نا؟ لیکن اساں جیڑھے ٻیٹھے ہیں، اساں کوئی کھوتی کوں ہتھ لایا کملے ہیں جو اساں اوندا دفاع ٻیٹھے کریندے۔ بھئی اوندی کوئی وجہ، شودیاں کوں سرکاری مجبوری ہے، اللہ اللہ تے خیر صلا۔ تاں سرکاری مجبوری اچ ہک کم تھیوے، او دین۔ اچھا، اساں اے وی نہ آہدے بھئی جیڑھا آیا اوکوں ثواب ہے تے نہیں آیا او گناہگار ہے، او ابلیس ہے۔ اساں آکھے کنا؟ کݙاں تہاکوں آ کے آکھاسے بھئی ساݙے جلوس اچ آوے، نہیں تے ابلیس ہوسو، آکھاسے؟ بھئی میں خود آپ ہی کونی ہاں جلوس اچ۔ حضرت قاری صاحب تساں آوے، قاری صاحب وی کونی ہن، تے تساں ݙسو وت اساں گناہگار ہیں؟ بھئی او انہاں دا ہک مسئلہ ہے تے اوندے اتے ساݙی کوئی چیز نہ پا۔ تے باقی رہ ڳیا اے جلوس، تے کڈھݨا چاہیدا یا نہیں؟ تے اے عید میلاد دا جلوس جیڑھے کڈھیندن، انہاں توں دلیلاں پچھو۔ اے ساݙے مطابق تاں نہ حضور سئیں کڈھے، نہ صحابہ کڈھے، نہ حکم کیتے۔ جیڑھے کڈھیندن او ڄاݨن، انہاں دا کم ڄاݨے، لیکن اساݙے مطابق کوئی قرآن حدیث وچ کوئی نہیں۔ او سنگتی کوئی آہدا ہے جبرائیل علیہ السلام آیا ہئی، اوں آ کے کعبے تے جھنڈا لایا ہئی۔ تے میں کہیا، توں ہی ݙیکھ ݙنڈا چا کے جھنڈے تے ونڄ نہ اتھاں لاوݨ، جو جھنڈا تاں او رکھ گھنسن تے ݙنڈے نال کم تیݙا پورا کریسن۔ توں ݙیکھ لاوݨ تاں ونڄ اتھاں۔ اے خدا دے بندے۔ ہک سئیں میں ہک بندہ، اوں آکھیا عید میلاد النبی حضور سئیں منائی ہے، اسی ݙیہاڑ روزہ رکھا ہے تے فرمایا فیہ ولدت، اسی ݙیہاڑ میݙی پیدائش تھئی ہے۔ سوار آلی وار حضور روزہ رکھا تے سوار آلی وار حضور روزہ رکھ کے اپݨا عید میلاد منایا۔ میں کہیا میݙا بھرا، کملا سادہ ڄٹ بندہ ہووے نا، جیکوں دین دا ککھ نہ پتہ ہووے، بس صرف نماز روزہ آویس، او وی اے مسئلے کوں پکائی ودے بھئی جیڑھی ݙیہاڑ عید ہووے، اس ݙیہاڑ روزہ کوئی نہیں ہوندا۔ او وی پکائی ودے بھئی جیڑھی ݙیہاڑ روزہ ہووے، اس ݙیہاڑ عید ہوندے۔ تے مارکا جیڑھا عید آلی ݙیہاڑ روزہ تے تساں آہدے وے ول ہݨ دا کیا مطلب ہے ول؟ جی ابا میں تاں نہ ہوں آہدا، میں تاں بھرا آہدا، انہاں کوں سنگتی آہدا۔ تے جیڑھا عید آلی وار روزہ رکھی کھڑوتے اوندا کیا حال ہوندے؟ تے تساں ہی ساکوں اے ڳالھ آہدے وے۔ اوئے اللہ دے رسول اسی ݙیہاڑ عید منائی نہیں، روزہ رکھے، پتہ لڳے روزے آلی وار عید نہیں منیندی۔ ہاں۔ تے عید اسلام وچ کل ݙو عید، نکی عید تے وݙی عید۔ ساری زندگی اے ڄماندروں لا سݨدے آندے ہیں۔ اوں عید دا خطبہ ہی ہے، اوں عید دی نماز ہی ہے، اوں عید دے احکام ہی ہن، اوں عید دی تعلیمات ہی ہن، اوں عید دی عبادتاں وی ہن۔ ہک اچ روزہ تے ہک اچ قربانی ہے۔ اوں عید دی نماز ہی ہے، اوں عید دی ہر بلا لین دین کتاباں اچ یکی لکھی پئی ہے۔ اے عید ہووے ہا تاں نالوں ایندا وی لکھا پیا ہووے ہا۔ چلو حاشیے اچ لکھا پیا ہووے ہا۔ کتھائیں تاں ہووے ہا، وی چلو کہیں چونڈ ڳوٹھی اچ لکھا پیا وے مولوی صاحب، کہیں چونڈ ڳوٹھی اچ کونی وی۔ اے آپوں بݨائی کھڑوتے۔ ہݨ توں میکوں آکھ وی حضور علیہ السلام پیدائش کیتی ہے، عید نہیں؟ تے اگر اے جئیں عیداں منیسیں نا، تاں حضرت صدیق اکبر ہی کئی تاریخ کوں ڄما ہاوی، حضرت عمر ہی ڄما ہے، حضرت عثمان وی ڄمے، سوہݨا علی وی ڄمے، حضرت معاویہ، حضرت سعد، حضرت سعید، حضرت عبدالرحمن بن عوف، ابو عبیدہ بن جراح، عبداللہ بن عباس، عبداللہ بن عمر، عبداللہ بن زبیر، حضرت عبداللہ بن مسعود، اور اسی طرح حضرت حسن، حضرت حسین، اور یکے پیغمبر دے سارے صحابہ دے ڄماندرو ݙیہاڑاں وی ہن۔ انہاں دی وی عیداں منا، انشاءاللہ جو ہک ݙیہاڑ بچ ونڄی۔ سال اچ کل 365 ݙیہاڑاں ہن تے پیغمبر دے صحابہ 1,24,000 ہن۔ جی ہاں، عید توں فرصت ملی ول میکوں ݙسیں۔ اکے پیدائش دے اتے عیداں والے ترتیباں شروع کیتی کھڑے وے۔ او خدا دا بندہ، صحابہ نال اصلی مدد اللہ دی ہئی جو اصلی دین پڑھی کھڑوتے ہن۔ توں میں وی اصلی دین تے آ کھڑوں، ساݙے نال اوہا مدد ہوسی۔ اذان سے پہلے یا بعد میں صلوٰۃ و سلام کی وضاحت۔ اذان دے بعد درود پاک کوئی پڑھے تاں آہستہ دے نال درود پاک پڑھو، کوئی منع کونی، کہیں ٹائم ہی پڑھ سڳدے وے۔ لیکن ایکوں اذان دا حصہ بݨاؤ تے آکھو جیں پڑھی اوندی بانگ تھئی ہے، جیں نی پڑھی اوندی بانگ نی تھئی۔ تاں سوہݨا، اے تیݙی ڳالھ کھب نہ سڳسی جو اذان جیڑھے صحابی کوں حضور سئیں سکھائی ہے، اوندا ناں دنیا ڄاݨدی ہے۔ کیا ناں ہے؟ حضرت بلال۔ اذان بلالی اللہ اکبر توں شروع تھیندی وی تے لا الہ الا اللہ تے مک ویندی وی۔ نہ تیݙی ثابت ہے تے نہ انہاں ݙوجھیاں دی ثابت ہے۔ ہاں، پرلی برادری دی، ٹھیک ہے نا؟ الا بلا بر گردن ملا، داس ہے تے پرداس ہے تے چغلے دے پرلے پاسے۔ ٹھیک ہے نا؟ نہ اورلے پاسے آلاں دی ثابت وی اذان بلالی کولوں تے نہ پرلے پاسے آلاں دی ثابت وی۔ اذان بلالی اوہو ہے جیڑھی ہݨے ایں مسیت وچ آئی ہے تے جیڑھی سوہݨے دی مسیت وچ اڄ تک آندی پئی ہے۔ ٹھیک ہے نا؟ او اذان بلالی ہے، اوہا ݙیو، اوندے کول ودھ تے گھٹ جیڑھی ہے، او اپݨی رواجی اذان تاں تھی سڳدی ہے، سوہݨے آلی سکھائی ہوئی بانگ نہیں وی۔ عرض ہے کہ پوری رات لاؤڈ سپیکر پر شبینہ پڑھنا کیسا ہے؟ میں تاں آہداں اچی آواز وچ شبینہ پڑھ کے تے لوگاں دی نندر خراب نہیں کرنی چاہیدی۔ میں تاں ایں چیز دا قائل ہاں۔ بس پڑھنا شبینہ تاں بغیر سپیکر دے اندر ٻہہ کے پڑھو، کائیں منع کیتا ہے؟ اے سپیکر ہی لاوݨے تاں اندر والے لاؤ چا۔ تہاکوں پتہ ہے نماز امام کوں حکم ہے بھئی ہولا، ہولی نماز، یعنی لمبی نہیں، مختصر نماز پڑھا۔ ہک صحابی لمبی نماز پڑھا، حضور فرمایا، أنت فتان يا معاذ؟ حضور علیہ السلام لمبی نماز توں منع کیتا۔ عام امام جیڑھا ہوندے، اوکوں آکھیا لمبی، اپݨے نفلیاں لمبے پڑھو۔ پچھوں مریض تھی سڳدا ہے، بیمار تھی سڳدا ہے، ٻڈھا تھی سڳدا ہے، مسافر تھی سڳدا ہے، اوندی رعایت کرو۔ تاں نماز وچ قرآن پڑھنا ایݙا لمبا ضرورت کوئی نہیں جو ٻئے کوں پچھوں تکلیف تھیندی ہے۔ تے جیڑھا گھر وچ بیمار مریض تے ستا شودا پیا ہے، اوکوں میں بانگ سݨائی ٻیٹھا ہوں، او پورا قرآن سپیکر تے سݨائی ٻیٹھا ہوں، تاں میکوں ٻئے بھرا دا خیال کرݨا چاہیے۔ اے تاں اوہو حال ہے بھئی ساݙی کندھ ڈھاوے ٻئے دی ککڑ تاں مردی ہے۔ تے اے جیہاں کم، ساݙی ماء چلھے تے نہیں تاں وت کہیں دی ماء چلھے تے نہیں۔ ایویں نہیں ہووݨا چاہیدا پتر، توں اپݨا قرآن پکا لیکن ٻنہاں کوں تاں سمݨ ݙے شودیاں کوں۔ مفتی صاحب، عرس میں شغل میلے کے لیے جانے کا کیا حکم ہے؟ ایویں گپاں ڳالھیں وے۔ جی ہاں، بزرگاں کوں پڑھ کے بخشݨا ہے، اتھوں گھروں ٻہو پورا قرآن پڑھو، ایں پیر صاحب کوں اللہ بخش ݙیوے۔ دنیا دے کہیں پیر، کہیں بزرگ کوں، کہیں ولی کوں، کہیں اولیاء اللہ کوں بخشو، کیڑھا منع ہے؟ لیکن عرساں والی جیڑھی ترتیب ہے نا، اے بڑی اوکھی ہے۔ اشتہار تساں پنجاب وچ عرساں دے ݙیکھو نا، اتھاں تاں خالی عرس نہیں ہوندے، نال ݙو چار ٻئے شئیاں وی ہوندن۔ عارف لوہار دا بھنگڑا، ریچھ کتے دی لڑائی، لکی رانی سرکس، قوالی، فلاں محفل سماع، پتہ نہیں کئی بلا۔ او تاں بڑا اوکھا حال ہے بابا، تھوڑا گزارا، ٹھیک ہے نا؟ تاں اسی وجہ کولوں صحیح ترتیباں والے عرس میں ٻہوں گھٹ ݙٹھی کھڑوتاں۔ تاں تساں اے شغل میلے واسطے ڳئے، اے اوہو حال ہے کہ ساݙے ڈیرے والاں کوں اساں آہدے ہیں پورا رمضان دا مہینہ نیکیاں کیتیاں، عید والے ترے ݙیہاڑاں نیکیاں دریا اچ لوڑھ آئے۔ اڄ کل تاں پتہ نہیں کوئی ڈھمکڑیاں والے کوئی نہیں آندے، کوئی کرونے شرونے پے ڳئے تے دریا بند ہے، نہیں تاں اڳے تاں ساݙا اے یکا اتلا پہاڑ والا مارکا ترے ݙیہاڑاں ڈیرے لائی ٻیٹھا ہوندا ہے ڈیرے۔ ٹھیک ہے، ڈھمکڑیاں گڑبڑ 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 تے او سب ناچ گانے تے لین دین تے یکی جیڑھے ماہ رمضان اچ شیطان ٻدھا پیا ہے، نیکیاں کیتے تے اتھاں لوڑھ آندے ہاسے دریائے سندھ اچ۔ تاں اے نہ ہووے جو تساں جیڑھی نیکیاں کیتی کھڑے وے اتھاں ونڄو تے او ساری لین دین اتھائیں عرس تے شروع ہووے تے تساں اپݨے سارے نیکیاں دا وی عرس پڑھ آؤ اللہ بھلے۔ ٹھیک ہے، اے جیہاں تھوڑا گزارا کرائے۔ ساݙے اپݨے سنگتی آہدے نا، اساں تاں شغل میلے واسطے ڳئے۔ بابا توں اے شغل میلے لائی ودا رہ۔ ٹھیک ہے نا، اے بڑی بری ڳالھ ہے۔ کیسے پتہ چلے گا کہ اللہ راضی ہے ناراض ہے؟ کیا زبردست سوال ہے یار، واہ۔ اے کم دس، اے خدا دا نام ہے، اے جیہاں پرچیاں لکھے کرو۔ تساں اے رولے والے لکھیندے وے۔ ہک صحابی اللہ دے رسول توں پچھا، یا رسول اللہ، فوت تھی کے تاں پتہ لڳسی جو رب راضی ہے کہ ناراض ہے۔ ایں دنیا جیندے لا ہی پتہ لڳدا ہے جو اللہ راضی ہے کہ ناراض ہے؟ اللہ دے رسول فرمایا، جی ہاں، لڳدا ہے۔ انہاں آکھیا، یا رسول اللہ، او طریقہ تاں فرماؤ چا۔ حضور فرمایا، ٻچڑا، رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد۔ اپݨے تے اپݨے ابے نال تعلقات کوں چیک کر، پیو راضی تاں خدا راضی، پیو تیݙے توں ناراض تاں اللہ ناراض۔ اے سوہݨی ڳالھ ہے۔ اللہ سئیں دا راضی بابے سئیں دے راضی ہووݨ اچ ہے۔ بابا ناراض تے اللہ ناراض، اے سوہݨے نبی دا لفظ وی، جیندا کلمہ توں وی بھری ٻیٹھیں تے میں وی بھری ٻیٹھاں۔ پیو ماء راضی تے اللہ سئیں راضی۔ معافی منگے چا بندہ۔ میں پرسوں، ہݨ میں ناں نہ چاندا، میڈیا دے ذریعے دنیا تے پہنچدا ہے۔ میں مظفر گڑھ دے ہک علاقے اچ ہم۔ ہک لڑکا میری بیعت تھیا، رات ویلے فجر ویلے او مدرسے ملݨ آیا۔ میکوں انہاں آکھیا، کلھے تے ملاقات کریندے۔ اللہ معاف فرماوے، اللہ اوکوں ہدایت عطا فرماوے۔ ٻہہ ڳئے، میں آکھیا، ٻچڑا ݙسو۔ اوں ڳالھ شروع کیتی ہے تاں خدا دی قسم ہے، دل خون دے ہنجوں روندا ہئی۔ مفتی صاحب، دل اچ آندا ہے اللہ سئیں کوں مندے کڈھ تے نبی سئیں کوں مندے کڈھ۔ تے دل اچ ایہو ولا ولا میکوں آندا ہئی، مندے پݨو۔ ہاں مسلمان، کلمہ پڑھی کھڑا، نماز روزے آلا، میکوں کوئی حل کڈھ ݙے۔ آکھ کے چھوہر رو پیا۔ میکوں سمجھ آ ڳئی ہے جو مجبور ہے بیچارہ، کوئی مندے نہیں کڈھݨا چاہندا، او کوئی شیطان دل اچ پاتی کھڑا ہوتا، کوئی رولا۔ میں آکھیا، ٻچڑا، ذرا کجھ اپݨے بارے میکوں ݙس۔ پچھدا ڳیا، کمیندا کے شے، کھاندا کے، میں کجھ ہک چیز تے پہنچݨا چاہندا ہم جو حال کے ہے۔ او آندے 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 جلے میں ابے دا پچھا کہ جی ابا جی فوت تھی ڳئے۔ تے میں آکھیا جی اماں جی؟ آہندا ناں نہ چاؤ۔ بس ماء نال تاں میݙا بڑا رولا ہے۔ ماء کوں تاں میں اکھیاں تے نہیں میں ݙیکھ سڳدا۔ ماء نال ایں تے ماء میݙی ایں تے ماء میݙی ایں تے او شروع تھی ڳیا ماء۔ او میں اوندا ہتھ نپ گھدا۔ میں آکھیا پتر ڳالھ مک ڳئی۔ اے جیڑھا تیݙے دل اچ شیطان وڑ کے کم کریندا کھڑوتا ہئی، اے ماء نال تیݙا رولا ہے۔ میں آکھیا کیوں، تیݙی ماء تیݙے ذال ٻال نال لڑدی؟ آکھے میں تاں کنوارا ہاں۔ اللہ بھاویں کنوارا ہے، پرنا پترا ہویا ہی کونی، ماء نال رولا پاتی کھڑا ہے۔ مسلمانو، یا بندے کوں ماء سنبھلیندی ہے تے یا ذال سنبھلیندی ہے۔ تے جیندی ذال نہ ہووے تے اوکوں ماء ہی سنبھلیسی۔ تے ماء کوں مندے چٹے ننگے۔ چاچا اوندا نال ٻیٹھا ہئی۔ اوں آکھیا، پیر سائیں، میں ہک ڳالھ کراں چا؟ او آ ٻیٹھے۔ میں آکھیا، جی۔ آکھے، ماء کوں صرف گھیلا نیس، باقی کم پورا ہے۔ ایݙی ایندی جیبھ وی ماء نال الا الا کے۔ اف۔ میں اوکوں آکھیا، آپس وچ ہے، میں تیکوں توبہ تک کرویندا۔ او آہدا، توبہ کرو، توبہ میں کلمات اکھوین۔ لیکن میں آکھیا، ایندا میݙے کول کوئی علاج کونی پیا، تیݙے دل اچ خدا رسول واسطے مندے آندے نے، ہکو علاج ہے جو ماء نال تعلقات ٹھیک کر چا، اے سوراخ شیطان آلا بند تھی ڳیا تے اے خیال ہی بند تھی ویسے۔ اے چھت جیڑھی ہے نا بھئی، اے ترمدی ہے۔ اوندا حل اے نہیں بھئی تساں کوئی موسمیاتی تبدیلیاں گھنو کہ بدل آوے نہ آوے۔ اوندا حل اے اتے لیپا ݙیو چا، ساری جا ٹھیک تھی ویسی، چھت دا ترمݨ جان چھٹ ویسی۔ میں آکھیا جیڑھا شیطان ترمدا کھڑوتا ہئی نا، اے ماء آلا معاملہ ہی وی، اے شیطان دا سوراخ بند کر ݙے۔ آکھے ماء نال ہݨ ایݙا رولا جو ہک ٻئے کوں سیخ تے بیرا کیتا سے، اکھ نال ہک ٻئے کوں ݙیکھ نہ سڳدے۔ میں آکھیا جی ڳالھ مک ڳئی۔ چپ کر کے تھلاؤں ونڄ سدھا ماء دے پیراں دے وچ ہتھ ونڄ رکھ۔ تلے ٻہہ تھی، ݙوئی مریسی آ، چمچہ مریسی آ، دوری ݙنڈا مریسی آ، حمام دستہ سر وچ وڳیسی آ، کھا چا۔ کتنا مریسی۔ خوش قسمت لوک جنہاں دی ماء ہے، جنہاں دی کونی نا انہاں توں پچھ۔ میں کھا چا نا مار کے تھیسی آ۔ جلے ماء مار کے تھک ونڄے تاں آکھ اماں رڄ ڳئی ہیں۔ ٻیا مارݨے تاں مار، میں جوان ہاں۔ لیکن اماں معافی منگݨ آیا، میں معاف کر چا بس۔ ݙو کول ترے دفعہ آکھسے، ماء تیکوں سینے نال لاوݨا ہے۔ بندہ ایویں کرے نا، کیا تھیندا؟ کیڑھی موت پوندی؟ حضرت مولانا عبید اللہ سندھی، اللہ ایندی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ سکھ دے پتر ہن، پیو سکھ ہئی، ماء سکھݨی ہئی۔ تے کلمہ بھر کے اے جوان دا پتر مسلمان تھی ڳیا۔ ڄݨے دا پتر شیخ الہند مولانا محمود حسن دیوبندی دو ڳیا۔ اوں بندے کوں علوم پڑھائے جو اے شیخ الحدیث بݨ ڳیا۔ حدیث پاک سامݨے کتاب کھلی ہوئی پئی ہوندی ہئی۔ تے طالباں کوں پڑھیندے ٻیٹھے ہوندے ہن، قال رسول اللہ، قال رسول اللہ، حضور سئیں ایویں فرمایا ہے، حضور سئیں ایویں فرمایا۔ قال رسول اللہ دا معنی اللہ دے رسول فرمایا۔ تے ماء گھروں اٹھدی ہئی، شاگرداں دی لین ٻیٹھی ہوندی ہئی سامݨے، کھلا چائی آندی ہئی ماء۔ تے اے جتیاں دی کھسکار یا پیر دے کھسکار کول محسوس کر گھندے ہن کہ اماں کھلے سمیت آندی پئی ہے۔ اپݨی کتاب حدیث شریف کوں بند کر کے تے پاسے تے، تے ماء اندر وڑی تے انہاں سر اڳوں چا کیتا، سر اڳوں چا کیتا۔ ماء کھلا چا کے تے وڳاوݨ شروع کیتے سر تے۔ وقت دا شیخ الحدیث ماء کول کھلے جھلیندا پیا۔ مار ویندی تے مار ویندی، ٻڈھی ماء ہئی، کتنا مارس، تھک ڳئی۔ اوندے بعد اٹھے، کھلا ہتھ چوں گھدا، چھنڈکا تے جتے پیرے پوائی تے پکڑ کے ماء کوں گھر چھوڑ ہن۔ اماں، تیݙا دین تیکوں اے سکھیندے، میݙا دین میکوں اے سکھیندے۔ میں اوکوں ایہو واقعہ سݨایا، میں آکھیا ٻچڑا، اے ماء دا تعلق۔ حضرت یقین منو، اے چیزاں ہوندیاں جیڑھے ساکوں بڑے برائی دے اتے گھن ویندیاں۔ اے شیاں۔ تاں اسی وجہ کول خدا دا ناں منے بندہ، دین تے اخلاص والا عمل کرے، بدعتاں کولوں بچے، بے ایمانیاں کولوں بچے، اعتراض کولوں بچے، زبان درازی کولوں بچے، تے کم از کم صلح تے پیار تے محبت تے امن دے پاسے ٹرے۔ رولے ٻہوں ہوئے، رولیاں دی لوڑ کونی، مر ونڄݨے ہک وار، دنیا چھوڑ ونڄݨے۔ میݙے فرشتے وی مونڈھے تے ٻیٹھن، لکھیندے ٻیٹھن تے تہاݙے لکھیندے ٻیٹھن۔ اے یاد رکھو۔ تو میرے دوستو، آخر تے خلاصہ ایہو ہے کہ سچے دین دے اتے سچے طریقے تے عمل کرو، سچے نبی دے سچے پیروکار بݨو، سچے نبی دے جھوٹے پیروکار نہ بݨو۔ دنیا اتے کول تلے تھی ونڄے، حضور تے حضور دے دین نال وفاداری تبدیل نہیں۔ جتنے ٻیٹھے وے ہتھ چا کے میں وعدہ کرو، حضور پاک دے دین نال وفاداری تبدیل۔ سارے سنگتی اللہ دے گھر وچ ٻیٹھے وے، حضور پاک علیہ السلام دے دین نال وفاداری تبدیل نہیں کرݨی، بلکہ حضور پاک علیہ السلام دے دین دا وفادار بݨ کے رہݨا۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں صراط مستقیم تے رکھے۔ اک لکھا پیا، ہنڈ پر عورتوں۔ زبردستی روکیندن پردے اپݨی عورتاں۔ اچھا۔ کرنا چاہندے ہن۔ آہدن کوئی خواتین پردہ کرنا چاہندے ہن تے لوگ آہدن بھئی پردہ نہ کرو۔ اگر مصالحہ اپݨی ذال کوں ایویں آہدا ہے نا تے بابا ہݨ میں کیا آکھاں، میں مسیت وچ ٻیٹھے، ٻہوں وݙا جرم ہے۔ ہاں، ہݨ ناراض نہ تھیسو، میں ہک لفظ آکھاں، خالی چنی ول نہ لہا، پردہ ہٹاوݨ ہے نا، ول چولا ہی لہاؤ چا، نعوذ باللہ۔ اے کوئی ڳالھ ہے یار؟ شرم اور حیا ہونی چاہیدی ہے۔ اگر چہرے دا پردہ اسلام ݙسے تے جان دا پردہ اسلام ݙسے۔ صرف چنی لہاوݨی ہے ول، بھئی پورا کراڑ بݨے ول بندہ۔ اے کوئی غیرت نہیں، اے کوئی اسلام نہیں، اے کوئی دین نہیں، اے کوئی ڄݨے ٹوپی نہیں۔ اے جے ڳالھیاں دے اتے تاں میں بڑا حیران تھیندا۔ میں ہک جا تے ہم، ہک ذال نال اساں ٻیٹھے ہوں، او آفیسر ہے محکمہ تعلیم دی۔ او میکوں آکھے، مفتی صاحب، پردہ تاں دل دا ہوندا ہے نا۔ ہݨ رڑکی ویندی، اللہ بھاویں بریانیاں تے اڳوں روٹی شوٹی اڳوں جیڑھی پئی ہوئی، او کھادی ویندی۔ میں آکھیا، ماسی، اے روٹی وی دل دی ہوندی وی، اڳوں ہر شے چا گھن۔ دل کوں کھوا، اے گھراں چا کے، جی بسم اللہ، کھا میرا پتر۔ دل کوں کھوا، میں کھاں کھاندا ہی۔ آکھے روٹی تے ڈھڈ دی ہوندی ہے، میں کہا پردہ ہی پوری جان دا ہوندا ہے۔ چاچی کریلی، لنڈی اٹھی پنڈی، اے کوئی ڳالھ ہی ہے؟ میں کہ تیرے دماغ پا نہ پڑھی اور ملاں بݨ کھڑی، اساکوں علماء کوں ٻہہ کے تو دین سکھیسو۔ تے اے اپٹھ ڳالھ ہے، اے جیہاں کم نہ ہووے۔ جیڑھی خاتون دین تے پردے تے آندی ہے تاں مصالحے کوں خوش تھیوݨا چاہیدا۔ اے تاں اوں کملے والا حال ہے۔ ساݙے ہک سنگتی ݙسیندا پیا کہ میݙے سنگتی دی شادی تھئی ہے تے او ذال کوں چنی صرف کرا کے تے محلے اچ نال پھریندا ہے۔ میں آکھیا کیوں؟ آکھے او آہدا ہے، اے لوگ میݙے تے الویندے ہن، تیکوں کجھ ملسی؟ ہݨ ایویں سوہݨی رن انہاں کوں ݙکھیندا ودے، ݙیکھ کے سڑ ویسن۔ ساریاں کوں محلے اچ ݙکھائی بھئی اے میکوں سوہݨی رن ملی ہے۔ میں آکھیا پتر خالی چنی نہیں لاوݨی ول۔ مولوی صاحب، ایک آدمی اپنے آپ کو سید کہتا ہے اور حضرت معاویہ کو گالیاں بکتا ہے، اس کے بعد سید رسول اللہ دی اولاد ہے۔ سید دی پیر دی جتی میری اکھ دا سرمہ، میرے سر دا تاج۔ لیکن او سید سید نہیں جیڑھا سوہݨے دے یاراں کوں پوݨے۔ یاد رکھو، اہل بیت حضور دا گھراݨہ ہے تے صحابہ حضور دا یارانہ ہے۔ اساں یارانے دے وی قائل ہیں اور گھرانے دے وی قائل ہیں۔ نعرہ تکبیر، شان رسالت، زندہ باد، شان صحابہ، زندہ باد، شان اہل تے اے یاد رکھو میݙے بھراؤ، اے جیہاں کم نہیں۔ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تہاکوں پتہ ہے، حضور دا صحابی ہے، حضور دا سالا ہے۔ تے اساݙی ماں دا بھرا ہے حضرت ام حبیبہ دا، اور ماں دا بھرا ماموں ہوندا ہے، تے حضرت معاویہ پوری امت دا ماما ہے۔ یاد رکھے، حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اپݨے ہتھاں نال اللہ دا قرآن لکھا، اور قرآن کریم آہدا ہے، فی صحف مکرمۃ، قرآن بڑے اچھے صحیفے ہن، مرفوعۃ، بلند ہن، مطہرۃ، پاکیزہ ہن، بأیدی سفرۃ، جیڑھے ہتھاں نے لکھن، کرام بررۃ، فرشتہ صفت لوگ ہن۔ تے یاد رکھو، اوندے تے نہیں ہلاوݨا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا محب صحابی ہے۔ ہک دفعہ اللہ دے رسول نے صحابہ کول مشورہ کیتا تے ڳالھ کہیں ٹھکاݨے تے نہ ڳئی۔ حضور فرمایا، ادعوا معاویہ فإنہ قوی امین۔ حضرت معاویہ کوں مشورے سݙو، طاقتور وی ہوئے تے بہترین مشورہ ݙے سڳدا ہے۔ ٹھیک ہے، ہک بے ایمان دی ڳالھ میں سݨی ہے، او اپݨے کلپ وچ آہدا ہے کہ او حضرت معاویہ کوں اللہ دے رسول آکھا ہئی، تیݙے ڈھڈ کوں علم وچ بھریج ونڄے، ڈھڈ دا کیوں آکھا ہئی؟ تے ایویں نہیں ہووے۔ او ایسا بے ایمان ہے، ادھی ادھی سݨا کے لوگاں کوں گمراہ کیتی کھڑا ہے۔ حالانکہ پورا مسئلہ اے ہے، حضرت معاویہ اللہ دے رسول دے نال اٹھ تے ٻیٹھے ہن، تے پچھوں ٻیٹھے ہن، آپ علیہ السلام اڳوں ہن۔ تے حضرت معاویہ کول حضور پچھیا بھئی تیݙا ڈھڈ میݙی کنڈ نال ٹچ تھیا پیا؟ کہ جی ہا۔ یا اللہ، ایندے پیٹ کوں علم نال بھر ݙے۔ اے دعا ہے۔ تے تساں آکھو علم تاں سر وچ ہوندا ہے تے دل وچ ہوندا ہے، تے پیٹ کیوں آکھیا ہے؟ اوئے کملے، حضور علیہ السلام نے بلیغ گفتگو فرمائی ہے، جیڑھی شے ڈھڈ وچ ویندی ہے نا، اوندا اثر پورے جسم وچ آندا ہے، اوندی طاقت پورے جسم وچ آندی ہے۔ تاں فرمایا، اللہ علوم کوں، شریعت دے علم کوں ایندی خوراک بݨا ݙے، پورا جسم شریعت دا پابند ہووے۔ اے ڳالھ سمجھائی ڳئی ہے، اے نہیں سمجھائی ڳئی جیڑھا پٹھ اساݙے والے جیڑھے نا الچٹو ملن ڈگر دنیا تے سݨیندے کھڑوتن۔ تاں میݙے دوستو، اے دین لاوارث نہیں۔ تاں ایکوں میں بڑا حیران ہاں، اے ساداتی ہوندی ہے۔ میں الحمدللہ، ہݨ میݙے سامݨے اللہ دا قرآن پیا وے، جیڑھا سید ہوندا ہے نا، اوندی ماں سید ہووے تاں ول ہی سید ہوندا ہے، کیونکہ حضور علیہ السلام دا خاندان حضور دی ٻچی کول چلا ہے، ایویں ہے یا نہیں؟ تاں عورت دے واسطے کول ہی فتاویٰ دارالعلوم دیوبند وچ پیا ہے، بندہ سید ہوندا ہے۔ میری والدہ سید ہے، ہاشمی سید ہے، ٹھیک ہے؟ تاں ایں حساب وچ تاں میں وی سید ہاں، ایندے تے ݙوجھی ڳالھ کونی۔ لیکن او سید ہے جیڑھا اللہ دے رسول دے صحابہ کوں بک بک کرے۔ حضرت معاویہ اوں ستارے دا ناں ہے، لسان العرب وچ پیا ہے کہ جیڑھا تہجد ویلے طلوع تھیندا ہے، اور تہجد ویلے جیڑھا طلوع تھیندا ہے نا ستارہ، اوکوں ݙیکھ کے کوکاں کون مریندا ہے؟ اے پتہ ہونا ہے۔ کتا جیلے بھونک مارے نا، او 24 گھنٹے مریندا ہے، لیکن جیلے فجر ویلے کتا ݙیکھ کے کونکدا ہے نا، او ستارے کوں، اس ویلے اوکوں بھونک نہیں آہدے، اوکوں آہدن اروڑی ݙیندا پیا ہے۔ سرائیکی چ آہدن نہیں آہدے؟ اروڑیاں ݙیندا ہے۔ اروڑیاں رات ویلے کیوں نہیں ݙیندا؟ اروڑیاں فجر ویلے کیوں نہیں ݙیندا نماز دے بعد؟ اروڑیاں چٹے ݙینہہ کوں کیوں نہیں ݙیندا؟ دیگر ویلے کیوں نہیں ݙیندا؟ صرف رات ویلے کیوں نہیں ݙیندا؟ کہ اس وجہ کول علماء لکھے، اوں ویلے معاویہ ستارہ طلوع تھیندا ہے، کتے توں برداشت نہیں تھیندا، اوندی بھونک ہی بدل ویندی ہے۔ تو تھوڑا جیہا گزارا، ٹھیک ہے۔ حضرت علی، حضرت معاویہ دی جنگ تھئی آپس وچ، تے اوندے بعد حضرت حسن نے ونڄ تے صلح کیتی، تے حضرت حسن تے اوندے نال صلح رکھی کھڑا ہے۔ تو حضرت علی دی جنگ کوں پتر نہیں ڄاݨدا، توں میں ڄاݨدے۔ حضرت حسن صلح کیتی ہے۔ تے حضرت علی اور معاویہ دی جنگ دے اتے ایں دوران ہک بے ایمان نہیں، او کتھوں دا ہے؟ روم دا بادشاہ۔ اوں نے خط لکھا حضرت علی کوں، حضرت علی دے خلاف۔ ابن عساکر نے تاریخ ابن عساکر لکھا، حضرت معاویہ حضرت علی کول پہلے اوں بے ایمان کوں جواب ݙتا کہ او بے ایمان، تیں کیا سمجھے، میں تے میݙا بھرا علی جو آپس وچ لڑ ڳئے تے تیکوں اساں کجھ نہ آکھسوں، تے توں حضرت علی کوں دھمکی ݙیسیں؟ یا لعین الروم لئن لم تنته وترجع إلى بلادك لأصطلحن أنا وابن عمي ولأضيقن عليك الأرض بما رحبت۔ کہ او بے ایمان سݨ، اگر توں باز نہ آیا تے فوجی پچھوں تے نہ گھن ڳیا، تاں میں تے میݙا پتریر علی ہک تھی ویسوں تے تیکوں اتھاں آ کے تیݙے اتے کھلی زمین کوں تنگ کر لیسوں۔ حضرت معاویہ خط لکھا ہے۔ تے اے پوری ڳالھ بندہ کرے، 19 سال امیر المؤمنین رہیا، امام حسن، امام حسین دی اوندے ہتھ تے بیعت ہے۔ کوئی مذاق تھوڑی ہے۔ اور پوری دنیا دے 64,65,000 مربع میل تے حکمرانی کر کے ڳیا۔ اللہ تعالیٰ اساکوں سارے دین دی قدر دی توفیق عطا فرماوے۔ أقول قولي هذا وأستغفر الله وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.